أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضائل سيد المرسلين صلوات الله وسلامه عليه. مانا بۇ سەييىدىل مۇرسەلىن بولغان زاتنىڭكى پەزىلىتىنىڭكى، پەزىلەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. سەييىدىل مۇرسەلىن بولغان زاتنىڭكى پەزىلەتلىرىنىڭكى بابىدۇر. ئاللانىڭكى رەھمەتلىرى ۋە ئاللانىڭكى سالامى ئۇ سەييىدىل مۇرسەلىنگە بولسۇن، يەنى ئۈستىگىدۇر. يەنى جۈملە مۇتەرىزە، يەنى دۇئا جۈملە دېگەن گەپ. سالامۇ بولىدۇ يەنى. ئەمدى بىز ئەمدى مىشكاتىل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، كىتابۇل فىتەن دېگەن كىتابقا كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ پىتنىگە ئالاقىدار بولغان جىق ھەدىسلارنى ئوقۇغان بولدۇق. يەنى بابلار ۋە ئۇنىڭغا باشقا. ئاخىر ئەمدى ئۇنىڭدىن كېيىن كائىناتنىڭكى، مەۋجۇدات ئالەمنىڭكى يارىتىلىش، قانداق ياراتقان، قانداق يارىتىلغان، ئاللا بۇنى قانداق ياراتقان، ئۇنىڭ ئۈستىدە ئۇنىڭدىكى پەيغەمبەرلەرنىڭكى زىكرى. ئۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ سەييىدىل مۇرسەلىن. مانا سەييىدىل مۇرسەلىن بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەزىلەتلىرىنىڭكى ئۈستىگە، شۇ يەرگە كەلدۇق ئەمدى. ئەمدى فەزائىل دېگەن فەزىلەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. فەزەلە يەفزۇلۇ، فەزلەن ۋە فازىل مەفزۇل. پەزىلەت دېگەن بۇ سۈپەت مۇشەببە بۇ ئىسىم. ئاندىن كېيىن فەزىلە دېگەن، فەزۇلە دېگەنگە ئارتۇق بولدى دېگەن گەپ. ئارتۇق بولدى دېگەن گەپ. يەنى شۇ بىر نەرسىنىڭكى ئۆزىگە ئوخشايدىغان نەرسىنىڭكى يەنە بىر نەرسىگە، مانا يەنە بىر نەرسە بولمىغان بىر مۇنچە ئالاھىدىلىك، بىر مۇنچە ماختالغان، بىر مۇنچە، يەنى خەق ھەممىسى ئوبدانكەن دەپ شۇنداق تەرىپ قىلىدىغان شۇنداق نەرسە نېمە ئۇ بار. شۇنىڭ بىلەن ئۇ ئانىدىن نېمە بولدى؟ ئۇ ئۈستۈن بولدى، ئارتۇق بولدى دېگەن گەپ بولدى. ئاندىن كېيىن پەزىلەت دېگەن شۇ. پەزىلەت دېگەن، يەنى ئوشۇق بولغان، يەنى نېمىلەر ئۇلار؟ قىلىقلار. يەنى سۈپەت، ئۇ قىلىق، مۇشۇ ھەرىكەت، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى پەزىلەت دەيمىز. يەنى ما ئادەم پەزىلەتلىك ئادەمكەن، بەك ئۇلۇغ ئادەمكەن، كاتتا ئادەمكەن دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى بۇ ئادەم ئادىمىيچىلىك ئېتىبارى بىلەن ھەممىسى نېمە ئۇ ئوخشاش. لېكىن شۇ ئادەمدە باشقا ئادەمدە يوق بىر مۇنچە، مانا ھەممە ئادەم ماختايدىغان بولۇپمۇ ئۇلۇل ئەقىل بولغان، يەنى ئەقىل ئىگىلىرى، ئەھلى ئىلمى، بىر نەرسە بىلىدىغان ئادەملەر مانا داڭلايدىغان بىر قانچە نېمىلەر باركەن، مانا قىلىق، يەنى ئىش، ھەرىكەت، مۇشۇنداق ئىشلار باركەن. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ھە، ئا ئادەم ئاشۇنداق داڭلىغاندىكىن، بۇ ئادەم دېمەك، ما ئادەمدىن ئۈستۈنكەن دېگەن گەپ بولدى پەزىلەت. ئەمدى فەزائىل دېگەن، يەنى پەزىلەتنىڭكى جەمئىسى بولدى. ئەمدى سەييىد دېگەن نېمە؟ سادا يەسىدۇ، سەيدەن ۋە سىيادەتەن دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى سەييىد بولدى، يەنى ئارتۇق بولدى دېگەن گەپ. يەنى ئارتۇق، يەنى ئۈستۈن بولدى دېگەن گەپ بولدى. يەنى شۇ ئادەمنىڭكى يەنە بىر ئادەمدىن نېمە بولدى؟ ئۇ ئۈستۈن بولدى. يەنى ئىدارە قىلىپ باشقۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. يەنى ئەڭ يۇقىرىسى بولدى دېگەن گەپ. ئەمدى مۇرسەلىن دېگەن، مۇرسەلىن دېگەن نېمە؟ ئۇ ئىسىم مەپئۇل. ئەرسەلە يۇرسىلۇ ئىرسالەن فەھۇۋە مۇرسىلۇن ۋە زاكە مۇرسەلۇن. مانا ئەرسەلە دېگەن ئەۋەتتى دېگەن گەپ. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەمگە بىر ئادەمنى مانا ئەلچى قىلىپ، ما مېنىڭ گېپىمنى ئانىغا يەتكۈز، ياكى ئا ئادەمنى قىچىرىپ ئەكەل، ياكى بولمايدۇ ئادەم مانداق قىلسۇن، ئانداق قىلسۇن، مانداق قىلسۇن دەپ. مانا بۇ ئەۋەتكۈچى ئادەم بىلەن ئەۋەتىلگۈچى ئادەمنىڭ ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى ئادەم نېمە دەيمىز؟ مۇرسەل. يەنى ئەۋەتىلگەن ئادەم، يەنى بۇ ئەلچى دەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىن بار، يەنى ئەلچى دەپ، يەنى ئەلچى ئەۋەتىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى توي قىلماقچى بولغان يىگىت شۇ ھېلىقى ئالماقچى بولغان قىزغا ياكى ئاتا-ئانىسىغا ئۈچىنچى بىر شەخسنىڭكى ئۆزىنى ئارا، يەنى ۋاسىتە بولۇش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىپتۇ، ئۇنى ئەۋەتىپتۇ دېگەن گەپ. ئۇندىن كېيىن مۇرسەل دېگەن نېمە ئۇ؟ يەنى مۇرسەل دېگەن، يەنى لۇغەت مەنىسى ئاشۇ بولغاندىن كېيىن، مۇرسەل دېگەن پەيغەمبەر، يەنى ئەلچىلەر دېگەن گەپ. ئەلچى دېگەن، مانا پەيغەمبەر دېدۇق. مانا شۇ پەيغەمبەرنى ئاللا تائالا پۈتۈن ئىنسانىيەت بىلەن، مانا ئۆزىنىڭكى ئارىلىقىدا ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى ۋە سۆزلىرىنى ئىنسانلارغا نېمە قىلىدىغان، مانا يەتكۈزىدىغان، مانا يېتەكچى قىلىپ باشقۇرىدىغان، مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭغا، مانا ئىنسان قىلىپچۇ ئەۋەتتى، بىر ئىنسان ئۇ، ئەلچى دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سالاۋاتۇللا دېگەن ئەسلى بابۇ فەزائىل سەييىدىل مۇرسەلىن. ئەسلى بابنىڭكى قۇرۇلۇشى مۇشۇ. ئەمدى بۇ يەردە سالاۋاتۇللاھى ۋە سالامۇ ئەلەيھ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسمى ئاتالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىنىڭ دېيىشىچە مانا دۇرۇت يوللاشنىڭكى ئۆزى نېمە پەرز، يەنى ۋاجىپ دەپچۇ قارايدۇ. بەزىلەر سۈننەت، بەزىلىرى بىر قاتار دېسە، شۇنىڭ كىپايە بولىدۇ دېگەندەك، مۇشۇنداق ئوخشىمىغان نېمە بار، كۆز قاراشچۇ بار. شۇڭا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ سالاۋات ۋە سالامۇ دېگەن دۇئا بولىدۇ. يەنى سەييىدىل مۇرسەلىندىن كىم مۇراد؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمى ئېلىنغاندىن كېيىن، شۇڭا سالاۋاتۇللاھى ۋە سالامۇھۇ ئەلەيھى بولىدۇ. سالاۋاتۇللاھى مۇزاپ ئىلەيھ مۇبتىدا ۋە سالامۇ ئۇنىڭكى ئەتىپ بولغان بولىدۇ. ئەلەيھى ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ خەبىرى بولغان بولىدۇ. يەنى سەييىدىل مۇرسەلىن بولغان زاتنىڭكى پەزىلەتلىرى. كى، يەنى ئاللا تائالانىڭكى دۇئالىرى، يەنى ئاللانىڭ رەھمەتلىرى ۋە ئاللانىڭكى سالامى مانا ئۇ كىشىگىدۇر. يەنى ئۇ كىشىگىچۇ بولسۇن دېگەن گەپ. ئەمدى مۇرسەلىنلەرنىڭكى، يەنى ئەلچىلەرنىڭكى سەييىدى بولغان. سەييىد كىم؟ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسى دېگەن، مەن سەييىد. ئەنە سەييىدۇ ۋۇلدۇ ئادەم. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىنىڭكى مەن سەييىدى بولىمەن دېدى. ئادەم ئەلەيھىسسالام بالىلىرى دېگەندىمۇ ئۇنىڭ ئىچىدە پەيغەمبەر، ئەلچىلەر ھەممىسى بار. ئۇنىڭكى مەن سەييىدى بولىمەن، يەنى كاتتىسى، ئەڭ ئۇلۇغى بولىمەن دېگەن گەپ. يەنە پەيغەمبەرلەرنىڭ، مانا پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن قالغان پەيغەمبەرلەر ھەممىسى نېمە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئوخشاش. پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ ئوخشاش ئۇلار بىلەن. ئەمدى ئۇلىدىن مانا ئۈستۈن بولغان بىر قانچە نېمىلەر بار، مانا ئالاھىدىلىكچۇ بار. يەنى ئەخلاق، ھەر خىل، يەنى ئىشلار جەھەتتە بۇنى مۇنداق قاراپ باشقا پەيغەمبەرلەردە يوق. مانا مۇشۇنداق بىر مۇنچە ئالاھىدىلىك، مانا گەپ سۆز، ھەرىكەت، ئەخلاق ۋە ئۇنىڭدا باشقىلار تېپىلمايدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى؟ سەييىد ھەم نېمە بولدى؟ سەييىدنىڭ پەزىلەتلىرى بولدى. پەزىلەت، يەنى ئۇ باشقىلاردا يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان پەيغەمبەرلەرنىڭكى، قالغان پەيغەمبەرلەرگە نىسبەتەن مانا ئۇلىدىن ئارتۇق بولىدىغان، يەنى ئۇلىدىن ئۈستۈن بولىدىغان، ئۇلىدىن ئۈستۈن ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، ئۇلىدا يوق بولغان بىر قانچە نېمىلەر بار، مانا ئالاھىدىلىكچە بار. بۇ ئالاھىدىلىك ئۇلىچۇ يوق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا باركى، ئۇنى شۇنداق ئۇققان، بىلگەن ئادەمنىڭ ئۆزى، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان پەيغەمبەردىن ناھايىتى كاتتا ئىكەن دېگەن گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى كاتتا ئىكەنلىكى، مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ناھايىتى جىق نېمىلەر بار، ئايەتلەرچۇ بار. ئاللا تائالا ئۆزى ماختىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سەھىھ ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى قالغان پەيغەمبەرلەردە يوق بولغان بىر قانچە ئالاھىدىلىكنىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۇنىچۇ دېدى ئەمدى. شۇنىڭغا قاراپ بىز نېمە دەيمىز؟ سەييىدىل مۇرسەلىن بولغان زاتنىڭكى ئۆزى قالغان پەيغەمبەرلەرگە قارىغان ۋاقتىمىزدا نەچچە ھەسسە نېمە ئارتۇق ھەم ئالاھىدىلىك ۋە ئۇ زاتنىڭكى ئۆزى بەك ماختالغان، مۇشۇ نەرسىگە قاراپ قالغان پەيغەمبەرلەر ئۇنداق ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ بەك كاتتا ئىكەن دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مانا مۇشۇ. شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئىسا ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچە بولغان پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەييىدى بولىدۇ. يەنى ئەڭ ئۇلۇغى. بۇ ئۇلۇغنىڭكى ئىچىدە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى زادى ئىككىسىنىڭ كاتتا ئىكەنلىكىدە بۇنىڭغا ئوخشايدىغان نېمىلەر، ئايەتلەر بار. ئۇنىڭكى غەيرىدە جەزمەن ئۇنىڭدا نېمە قىلغان بىر ئايەت، بىر نەرسە يوق دەپچۇ قارايدۇ ئەمدى. بۇنىڭدا بۇ توغرىلىق ئايەت قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق ئەمدى. بىز ئەمدى ئايەتنىڭ ئۈستىدە توختالمايمىز، ئەمدى ھەدىس. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇئىستۇ مىن خەيرى قۇرۇنى بەنى ئادەمەن، بەنى ئادەمە قەرنەن فەقەرنەن ھەتتا كۇنتۇ مىنەل قەرنىللەزى كۇنتۇ فىھى. راۋاھۇل بۇخارىييۇ. ئىبرىلدىم مەن. يەنى ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ نېمە قىلدى؟ ئەۋەتتى. بەنى ئادەمنىڭكى زامانلىرىنىڭكى، ئەسىرلىرىنىڭكى ئەڭ نېمىسىدە؟ ياخشىسىدا. بەنى ئادەملەرنىڭكى، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭكى شۇ زاماندىن تارتىپ قەرنەن پەقەرنەن، ئەسىر ئەسىر. يەنى بىر ئەسىردىن كېيىن يەنە بىر ئەسىر، ئەسىر ئۆتۈپ ئەسىر. مانا مۇشۇ ۋاقىتتىن تارتىپ مېنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇ يەردە؟ ئەڭ ياخشى. مانا ئەڭ ياخشى شۇ ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى بىر، شۇ ئەسىردە بولغان بولسا، شۇ ئەسىردىكى ئىنسانلارنى ئەڭ ياخشى قىلىپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى قەرنەن دېگەن نېمە؟ قەرن. قەرن دېگەن ئەسلى قەرەنە يەقرىنۇ، قەرنەن ۋە قەرىن دەپ كېلىدۇ، يەنى يېقىن دېگەن گەپ. يەنى ئوخشاش دېگەن گەپ بولىدۇ. بۇ لۇغەت مەنىسى شۇ. ئەمدى بۇ لۇغەت مەنىسى ئاشۇ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە ئىستىلاھتا ئەمدى بۇنى ئەسىر دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. بۇ يەردە بۇ ئوخشاشنى نېمە ئۈچۈن ئەسىر دەپ ئاتىلىدۇ بىزنىڭ ئەرەب تىلىدا دېسە؟ چۈنكى بىر دەۋرنىڭ ئۆزىدە، ئۆمۈردە، يەنى ياشاش ئېتىبارى بىلەن ئۆمۈردە ئوخشاش بولغان ئىنسانلار باراۋەر بولغان بولغاندىن كېيىن، ئۆلگەندىن، شۇ تۇغقاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا، مانا بىر قانچە ئادەم، مانا ئۆمۈردە ئوخشاش بولغاندىن كېيىن، شۇ ئوخشاش بولۇش ئېتىبارى بىلەن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ئەسىر، يەنى قەرن، يەنى ئوخشاشلا، ئوخشاشلا بۇلار دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، ئاتىغانچۇ گەپ. ئەمدى بۇ ئاتىغان گەپ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئىستىلاھتا نېمە؟ يەنى بۇنىڭكى مەنىسى شۇ بولغان بولسا، ئىستىلاھتا، يەنى ئۆرپ-ئادەتتە نېمە دەپ ئاتىلىدۇ دېسە، ئۇ چاغدا بىر ئادەمنىڭكى ئۆمرى، بەزى 5 ياش، بەزى 10 ياش، 20 ياش، 30 ياش، 40، 50، 60، 70، 70، 80، 100 ياش. مانا مۇشۇ ياشاش بىلەن ئادەم ئۆلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز بىر ئەسىر، يەنى ئۆمۈر ئېتىبارى بىلەن بىر ئەسىرنىڭكى ئۆزىنى بەزەنلەر 30 يىل، بەزەنلەر 40 يىل، بەزەنلەر 60، 70، 80 يىل دەپ، بەزەنلەر 100 يىل دەيدۇ. ھازىر كۆپىنچە ئىشلىتىۋاتقان نەرسە دەيمۇ، بىر ئەسىر، بىر دەۋرنىڭكى ئۆزىنى، مانا بۇ نېمە دەيدۇ، ئۇنى 100 يىل دەپ ئاتىلىدۇ. 100 يىل دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نەسلىدىن، مانا مۇشۇ دۇنيادىكى ھازىر مۇشۇ ياشاۋاتقان 8 مىليارد ئەتراپىدىكى مانا ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاي باشتىكى ئاش مەنىسى، ھاۋا ئانىمىز بىلەن شۇ يېقىنداشقان شۇ مەنىنىڭكى نېمىسىنى، ھەممىسىنىڭكى نېمىسى ئاشۇ مەنىنىڭ ئىچىدە ئاشتاق شۇ يۇغۇرۇلغان، ئىچىگە بەكىتىلگەن. شۇ قىلىش ئارقىلىق ئىنسانلار ھازىر مانا زەنجىرسىمان مۇشۇنداق، يەنى تەدرىجىي زەنجىرسىمان مۇشۇنداق ئېلىپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلار مۇشۇنداق شاخلاش بىلەن ناھايىتى نېمە بولغان، كۆپچۇ بولغان، تارقالغان. ئانداق بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ سۇلبىنىڭكى ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى شۇ ھەر بىر ئەسىردە ياشىغان شۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوۋىسىنىڭكى مانا ئاشۇ پۇشتىدا، يەنى نەسىل، يەنى سۇلبىدا، مانا ھەر ئەسىردە مانا مۇشۇنداق ناھايىتى ياخشى، ياخشى ئادەملەرنىڭكى، مانا ئادەم ئەلەيھىسسالامدىن زامان تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاشۇ ئاتىسى بولغان ئابدۇللانىڭكى زامانىغا كەلگۈچىلىك بولغان ئارىلىقتىكى ئاتا-بوۋىلىرىنىڭكى ھەممىسى ياخشىلىقنىڭ ئۈستىدىچۇ بولغان. يەنى بۇ ھەدىسنىڭكى زاھىرى بۇنداقچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاتىسى بولغان ئابدۇللا، ئۇ چوڭ، ئەڭ بېشى بولغان ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانى تارتىپ، مانا بۇ، ئۇنىڭدىن كېيىن ھابىل قابىل بىر قانچە بالىلىرى بارغۇ ئەمدى. مانا شۇ ئارىلىقتا بولغان ئاتا-ئانىسى، مانا بۇ زاتلارنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە، مانا شىرك ياكى پاسكىنا ئەقىدىدىن ئىبارەت بولغان، مانا خالىس تەۋھىدتىن نېمە بولغان، ئۇنىڭدىن مۇنداق بىر شىرك ياكى ئۇنداق پاسكىنىلىپ كەتكەن، ئۇنداق بىر ئېتىقادنىڭ ئۈستىدە بولماي، ئاللا شۇ كىشىلەرنى ئاشتاق نېمە قىلغان، ساقلىغان. بۇ ياخشى دېگەن گەپ شۇ. ياخشى دېگەنلىكتە بۇ يەر دىنىي تەرەپتىن بىرىنچى بولۇپ، بۇ يەردە نېمە كېلىدۇ؟ ئىمان كېلىدۇ. ئىمان ئەسلى ياخشى نەرسە، كۇپۇرچۇ، مانا يامان نەرسىنىڭ ئاساس مەركىزى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق كەلدى دەپ بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ ھەدىس زاھىرىدا مۇشۇنى نېمە قىلىدۇ؟ يەردە ئۇقتۇردى ئەمدى. يەنى ئۇقتۇردى. يەردە قەرنەن پەقەرنەن دېگىنى، بۇ يەردە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام بالىلىرىنىڭكى ئەسىرلىرىنىڭكى ئەڭ ياخشىسىنى باشلاپ، مانا زامان، ئەسىر بولغان ھالەتتە ۋە ئاندىن كېيىن پاتەقىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئەسىر بولغان ھالەتتە، يەنە بىر ئەسىر بولغان ھالەتتە، يەنە بىر ئەسىر بولۇپ، بىر قانچە يۈز يىلنىڭكى ئۆتۈپ، شۇنىڭ بىلەن مۇشۇ ئابدۇللانىڭكى پۇشتىدىن شۇ يەرگە كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئانام بولغان ئامىنە ئىككىسى مانا توي قىلىپ، شۇ ئارقىلىق ئۇنىڭدىن پۇشتىدىن ئانىمىز، يەنى ئانام دەيدۇ ئەمدى. مانا ئانامنىڭكى رەھىمىگە چۈشۈپ، ئاندىن كېيىن مەن نېمە قىلدىم؟ مانا ئەڭ ياخشى دەرىجىدە مۇشۇنداقچە ئۆتكەزدىم بۇ تەرەققىياتنى، تۇغۇلۇش نېمىسىنى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان زاماندىن تارتىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاشۇ رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكى نېمە بولغان، ئاشۇ نەرسىنى، يەنى كىچىك، ئاشۇ ھازىر كۆرگىلى بولمايدىغۇ. مانا ئاشۇنى مانا شۇنداق قىلىش ئارقىلىق، مانا ھازىر بىز ئىنسانلارنى، بىز ئاللا تائالا ھەممىمىزنىڭ بالا ئوغۇلچىسى بولغان بولسا، شۇ بالىمىزنىڭكى ئاشۇ ئەر-ئايال نېمە قىلىش ئارقىلىق، مانا ئاشۇ ئاياللارغا ئۆتكەن ئاشۇ نېمىنىڭكى ئىچىدە، مانا بۇنىڭدىكى كېلىدىغان، بىزنىڭكى نەسلىمىزگە كېلىدىغان بالىنىڭ ھەممىسى شۇنىڭ ئىچىدە شۇ بار. مانا ئاللا تائالا ئاشۇنداق نېمە قىلغان، بەركەتكەن، سىغدۇرۇپ ئاشۇنداق. ئەمما ئەقلىمىز يەتمەيدۇ. بۇ ئەمەلىيەت شۇنداق گېن دېگەن بار، ئەنە شۇ. يەنى مۇشۇنداق نېمە بولغان مەن، مەن ئاشۇنداق شۇ پەيغەمبەر بولغان. يەنى ئەسىر، ھەر بىر تەبىقە، ھەر بىر دەۋر، ھەر بىر دەۋرنىڭكى ئەڭ ياخشىسىنىڭكى ئىچىدىكى ئادەمنىڭ پۇشتىدا تۇرۇپ، مانا بۇ شۇ مۇشۇنداق شۇ كەلگەن. ھەتتاكى دەيدۇ يەنى. ھەتتاكى بولدۇم مەن بىر ئەسىردىكى، بولدۇم مەن ئۇ ئەسىردە. مەن بۇ ئەسىردىكى، مەن دۇنياغا كەلدىم، ئۇ ئەسىر قاۋۇن. يەنى مىلادىينىڭكى قانچىسى، 571-يىل. مانا مىلادىي يىل ھېسابى بىلەن. مانا 571-يىلى، مانا شۇ ئەڭ بىر ئەسىر بولدى. مانا بىر ئادەم بىر ياشايدىغان. شۇ ياققا كېلىپ، ئاندىن كېيىن ئابدۇللانىڭكى ئامىنە بىلەن، ئاپام بىلەن توي قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن مەن دۇنياغا كەلگەن بىر ئەسىر، يەنى بىر دەۋرنىڭكى ئىچى دۇنياغىچۇ كەلدى، دەپ مۇشۇنداقچۇ بىلدۈردى بۇ ھەدىس. ھەدىسنىڭكى مانا زاھىرى بۇ. يەنى ھەدىسنىڭكى زاھىرىچۇ مۇشۇ ئەمدى. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىن تارتىپ تا ئابدۇللانىڭ زامانىغا كەلگۈچە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بوۋىلىرىنىڭكى مانا ھەممىسى دېگەندەك ھەممىسى پاكىز. گۇناھ ئىشتەك دېگەندەك شېرىك، ئۇنداق بىر ئىشنى بولۇچۇ قىلىپ قالمىغان دەيمىز ئەمدى. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ شۇڭا سەييىدۇل مۇرسەلىن بولغىنى شۇ. يەنى دېمەك، ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى، ئادەم ئەلەيھىسسالامنىڭ شۇ ياراتقان ۋاقتىدىن تارتىپ شۇنداق ساقلاپ كەلگەندىكىن، دېمەك، ھەممىدىن كاتتا بولغان سەييىدۇل مۇرسەلىنكەن دېگەننى بۇ يەردە شۇ بىلدۈردى. ئەمدى بۇ مۇشتاق بىلدۈردى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلدى. ۋاسىل ئىبنى ئەسقە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ۋاسىل. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. جەزمەن ئاللا تائالا تاللىدى كىنانىنى ئىسمائىلنىڭكى بالىلىرىدىن. كىنانىنى ئىسمائىلنىڭكى بالىلىرىدىن نېمە قىلدى؟ تاللىدى. ۋە قۇرەيشنى كىنانىدىن نېمە قىلدى؟ تاللىدى. ۋە قۇرەيشىدىن تاللىدى بەنى ھاشىمنى. ۋە تاللىدى مېنى بەنى ھاشىمنىڭ ئىچىدىن نېمە قىلدى؟ تاللاپچۇ مۇشۇنداق پەيغەمبەرچۇ قىلدى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە ئىمام تۇرمۇزىنىڭكى يەنە بىر رىۋايىتىدە بار. جەزمەن ئاللا تائالا تاللىدى ئىبراھىم ۋە ئىسمائىل، ئىبراھىمنىڭكى بالىلىرىدىن ئىسمائىلنى. ۋە ئىسمائىلنىڭكى بالىلىرىدىن بەنى كىنانىنى نېمە قىلدى؟ تاللىدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يەنى ما ھەدىسنىڭكى ئۆزىدە يۇقىرىقى ھەدىسنىڭكى بىر قەدەر تۆۋەن. يەنى بۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ نېمىنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ پۇشتىدىن تارتىپ، شۇ زامان، شۇ دەۋردىن تارتىپ، مانا ئۇنىڭكى بالىسى بولغان ئىسمائىل، ئۇنىڭدىكى ئىسمائىلنىڭكى 10 نەچچە بالىلىرى بار يەنى. شۇنىڭكى پۇشتىدا قىلىپ مۇشتاق 10 نەچچە ئەسىر، يەنى 10 نەچچە ئەۋلاد دەيدۇ، 10 نەچچە ئەجداد، شۇ ئەتراپقا كەلدى، 20 نەچچە مىڭ. مانا مۇشۇنىڭ تەدرىجىي، تەدرىجىي مۇشتاق نېمە قىلغان، مانا تاللاپچۇ، مانا مۇشتاق ساقلاپ، مانا مۇشتاق قىلغان دەيدۇ. يەنى تاللا دېگەن گەپ، ئىستەپا، يەنى سەپىنىڭكى نېمىسىنى چىقىدىغان بۇ. سەپا دېگەن سەپى، يەنى پاكىز. ناھايىتى پاكىز ساقلاپ، تاللاپ، بۇنىڭغا ھېچقانداق شىرك بىر نەرسىچۇ يۇقۇپ قالمىسۇن، بۇ ھېلىقى گېننىڭكى، مەنىنىڭكى تۇرىدىغان ئاشۇ بەدەن نېمىلىرى، بۇنداق بىر نەرسە يۇقۇپ قالمىسۇن دەپ ئاشۇنداق ساقلاپ، ئالاھىدە مۇھاپىزەت قىلغان دېگەن گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسىنى تارتىپ، تا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىغىچىلىك، يەنى شۇ زامان تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى بولغان، ئاشۇ كەلگەن ھەر بىر ئەجدادلىرىنىڭكى ئاشۇ ئۆزى، ئۇ پاكىز بولغان بولسا، ئۇنى نېمىدىن پاكىز؟ بۇ يەردە ھېلىقى يېمەك-ئىچمەك نېمە ئەمەس. بۇ يەردە شىرك. شىركتىن پاكىزلىق ھالەتتە پاكىزلىق ساقلىغان. يەنى ئۇلارنىڭكى ئاتا-ئانا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە شىرككە، تەۋھىدكە خالىس زىت بولغان ھېچقانداق بىر نەرسىنى بۇلۇچۇق قىلىپ قالمىغان. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەييىدچۇ بولغان بولدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە كىنانە. كىنانە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە، يەنى ئەجدادنىڭكى نېمىسىگە كېلىدۇ. بەنى كىنانە دەپ. قۇرەيش، مانا قۇرەيش قەبىلىسى دەپ ھەممىمىز بۇنى بىلىمىز. قۇرەيشنىڭ ئىچىدە ھاشىم. بۇ قۇرەيش دېگەن چوڭ بىر قەبىلە. بۇنىڭكى بىر قانچە تارمىقى بار ئۇنىڭكى ئىچىدە. مانا ھاشىم، بۇمۇ، نېمە قىلدى؟ مانا كىنانە دەپ شۇ، يەنى يوشۇرۇنغان دېگەن مەنىدە، يەنى يوشۇرۇنغان بىر كىشى دېگەن گەپ. يەنى بۇ يەردە مۇھىم بولغان بىر نەرسە ئۇ ئادەم ۋۇجۇدى نېمە قىلغان، يوشۇرۇلغان دېگەندەك، ئاشۇ ئەجدادلىرىنىڭكى ئىسمىدىمۇ ئاشۇ ئاللا تائالا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردىكى ۋۇجۇدتا يوشۇرۇلغان ۋە ساقلانغان ناھايىتى كاتتا، يەنى ئۇلۇغ دېگەن ئىسىم بىلەن ساقلاپ كېتىپتىكەن. مەسىلەن، كىنانە دېگەن شۇنى بىلدۈرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىكى قۇرەيش. قۇرەيش دېگەن قەرشىنىڭكى مۇشۇ ئىسىم بولۇپ، ئەسلى بۇ، مۇشۇ دېڭىزدا چىققان ئاجايىپ بىر ھايۋان بار دەيدۇ، ناھايىتى يامان. شۇنىڭكى ئىسمى بىلەن، شۇنىڭكى شۇ ئەرەب تىلىدا بۇنى قەرش دەپ، مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ دەپ مۇشۇنداق قارايدىكەن. ئەمدى بۇ يەردە ھاشىم، ھەشىم دەيدۇ، ئەمدى بۇ ھېلىقى بىر نەرسىنى ناھايىتى بەك ھېلىقى مۇشۇ تەھەششۇم، يەنى شۇنداق ئىنچە ياغ يالاپمۇ شۇ بىر ئىش قىلىپ، قىلىدىغان نەرسە. شۇنى بىلدۈرگەن. ئىسىمنى مۇشۇنداق قىلىپ، مەزمۇننى قىلىپ مۇشۇنداق ساقلاپتىكەن. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى سەييىدىدۇرمەن قىيامەت كۈنى. قىيامەت كۈنىدە ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدا چۈشكەن پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ئەڭ نېمىسى ئۇلۇغى مەن. يەنى ئۇنىڭ ئىچىدە كىم بار؟ پەيغەمبەرلەر بار، نۇھ بار، ئىبراھىم بار ۋە باشقا نېمىلەر بار، پەيغەمبەرلەر بار. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانىيەتنىڭكى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئەڭ يۇقىرى دەرىجىگە تۇرىدۇ. ھەممە ئىشتا ئالدىدا، ھەممە ئىشنىڭ ئۈستۈن، ھەممە ئىشتا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىدە مانا ئەڭ ئوبدىنىچۇ بولىدۇ. ۋە يەنە بىر كىشىنىڭكى ئەۋۋىلىدۇرمەنكى يېرىلىدۇ ئۇ كىشىدىن نېمە؟ قەبرە. مانا ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە، مانا پەيغەمبەرلەرنىڭكى ۋۇجۇدىنى بۇ يەر شارىچۇ يېمەيدۇ توپا. توپا يېمىگەندىكى توپىنىڭ ئىچىدە يېپىقلىق، يەنى كۆمۈكلۈك. شۇ كىشىنىڭكى بىرىنچى بولۇپ يەرنى يېرىپ، يەنى شۈببەتىن، ما ئىنسانلاردەك ئۇنداق، يەنى يامغۇر يېغىپ، مۇنداق بىر نېمە ئەمەس. مۇشۇ يېرىپ چىقىدىغان كىشىلەرنىڭ بىرىنچىسى مەن بولىمەن. ۋە ئەۋۋەلۇ شافىئ، شۇنىڭدەك شاپائەت قىلىدىغان كىشىنىڭكى بىرىنچىسى مەن بولىمەن. مانا بىرىنچى بولۇپ قانداق قىلىدۇ؟ يەنى ئىنسانلار ھەممىسى ئاشۇ مەۋقۇپتا بىرىنچى بولۇپ ئاللانىڭ قېشىغا بېرىپ شاپائەت قىلىدىغان ئادەم مانا مەن بولىمەن. ۋە ئەۋۋەلۇ مۇشەپپەئ، شاپائىتى قوبۇل قىلىنغان. مانا قالغان پەيغەمبەرلەرنىڭكى شاپائىتى، ئۇ تېخى ئىككىنچى دەرىجىدە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزۈم ئۈممەتكە بىز ئالدى بىلەن بىزنىڭ ئىشىمىزنى قىلىدۇ. ئۈممەتى مۇھەممەدنىڭكى ئاللا تائالا مانا ھېساب ئېلىش، ئۇ نېمە قىلىش. شۇ چاغدا شاپائىتى قوبۇل قىلىنغان كىشىنىڭكى بىرىنچىسى مەن بولىمەن. قالغان كىشىلەرچۇ ئىككىنچى ئورۇندا چۈشتى بولىدۇ دەيدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتتا نېمە بولدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەييىدۇل مۇرسەلىن بولدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن پەيغەمبەرلەرنىڭكى ئەڭ كۆپى بولىمەن، ئەگىشىش جەھەتتە قىيامەت كۈنى. مانا قىيامەت كۈنى ھەر ئۈممەت ئۆزىنىڭكى پەيغەمبەرگە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. شۇ ئەگىشىپ، شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ ئەگىشىش جەھەتتە، ئاشۇ ئەگىشىپ مېڭىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى مېنىڭكىچۇ بەك جىق بولىدۇ. مانا دېمەك، كىمكى بىر ئادەم شۇ ئادەمگە ئەگەشكەن ئادەم جىق بولغان بولسا، ھەر قانداق ئادەم ئەقلىي جەھەتتە قوبۇل قىلىدىكەن. يەنى ئەگەشكەن ئادەم جىق بولسا، دېمەك، ئۇنى ئەگەشتۈرگەن، يەنى مەتبۇ بولغان ئادەملەرنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا ئىكەن، بەك ئالاھىدىلىك باركەن دېگەنلىكىنىچۇ بىلدۈرىدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ تەبىئىي. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىدىغان ئىنسانلار جىق بوپتۇ دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان مەتبۇ، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ بەك كاتتا ئىكەن، بەك ئالاھىدىلىك باركەن، شۇ ئالاھىدىلىك ماھارىتى باركەن، شۇڭا جىق ئادەمنى ئەگەشتۈرۈپتۇ دېگەنلىكچە بىلىدۇ. ۋە يەنە شۇنىڭدەك بىر كىشىنىڭكى، مەن، يەنى بىر كىشىنىڭكى بىرىنچىسى بولىمەنكى، چېكىدۇ ئۇ كىشى جەننەتنىڭ دەرۋازىسىنى. جەننەتنىڭ دەرۋازىسى چېكىدىغان كىشىنىڭكى بىرسى ئەڭ ئەۋۋىلى مەن كىم بولىمەن؟ مەن بولىمەن. يەنى ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام دېگەنلىدەك قالغان پەيغەمبەرلەر ئۇ نېمە؟ مەندىن كېيىن. ئۇ جەننەتكە كىرىشتىمۇ نېمە؟ مەندىن كېيىن. يەنى دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چەكتى دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى دېگەن گەپ، بىز ئۈممەتتە، يەنى ئۈممەت مۇھەممەدىيە كىردى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ بىزنى ئالاھىدە، مانا بىرىنچى ئورۇنغا ئەكىرىشنىڭكى ئۆزى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممەتلىرى قالغان پەيغەمبەر ئۈممەتكە قارىغان ۋاقىت ئۆزىدە نېمە ئىكەن، ئۇ كاتتا ئىكەن، بىر ئالاھىدىلىك باركەن دېگەنلىكچۇ، بۇنىچۇ بىلدۈردى ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاتى، كېلىمەن، جەننەتنىڭكى دەرۋازىسىغا قىيامەت كۈنى مەنچۇ كېلىمەن. يەنى پۈتۈن ئاشۇ ھېساب ئېلىش، سوراققا تارتىش، ھەممە ئىش تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن، قانداق قىلغان گەپ، ئاندىن يەنە پۇل سىرات كۆۋرۈكتىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن يەنە زالىم مەزلۇمنىڭكى ھەق ھوقۇقىنى ئۇ يەردە ئېلىپ بولغاندىن كېيىن، مانا قانداق قىلىمەن مەن؟ جەننەتنىڭ دەرۋازىسىغىچە كېلىمەن، جەننەتكە كىرىمەن دەپ. كىرگەندىن كېيىن مەن ئېچىشنى تەلەپ قىلىمەن. ئېچىشنى تەلەپ قىلىپ، ھوي، بۇ دەرۋازا ئېچىڭلار دەپ كوپ، كوپ، كوپ مۇنداق ئۇرىدىغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ خازىن، يەنى جەننەتكە مەسئۇل بولغان پەرىشتە دەيدىكى، مەن ئەنتە، كىمسەن؟ دېگەندىن كېيىن دەيمەن، مۇھەممەد دەيمەن. دېگەن ۋاقتىمىزدا دەيدۇ خازىن، بىكە ئۇمىرتۇ. يەنى ئۇمەرتۇ. يەنى سېنىڭ سەۋەبىڭ، سەن بىلەن مەن بۇيرۇلدۇم. يەنى ساڭا بۇيرۇلدۇم. يەنى ئېچىشنى ساڭا بۇيرۇلدۇم. يەنى مانا، يەنى ئاچمايمەن ھېچقانداق بىر كىشى ئۈچۈن سېنىڭ ئالدىڭدا. سېنىڭكى ئالدىڭدا مەن ھېچقانداق بىر كىشىگە نېمە قىلىپ باقمىغان، ئېچىپ باقمىغان. ئەمما سېنى دەپ نېمە قىلدى ماڭا ئاللا؟ مەن ئاچساڭ بولىدۇ دەپ ئاللا مۇشتاق نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى. ئانداق بولغان ئاچىمەن دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى ئاللا تائالا شۇ جەننەتكە مەسئۇل بولغان پەرىشتەنىڭكى خازىنىغا، مانا شۇ پەرىشتەگە بۇيرۇق قىپتىكەن. بۇيرۇق قىلىپ، مانا بىرىنچى بولۇپ سەن ئۇممەتى مۇھەممەد، يەنى مۇھەممەد كېلىدۇ، سەن مۇھەممەدكە ئاچ، ئۇنىڭدىن بۇرۇن باشقا كىشى قالسا كەلمەيدۇ، ھەم كېلىپ قالسا سەن ئاچما دەپتىكەن. مەن شۇ ئېتىبار بىلەن مەن سېنىڭغا نېمە قىلىمەن، ھازىر جەننەتنىڭ ئىشىكىنى ئاچىمەن دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ھەممە ئىشنىڭكى ئىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىكەن ئالدىدا ئىكەن. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا ھەممە يەر قالغانلىرىدىن كاتتا ئىكەن، ئۇلۇغ ئىكەن دېگەننى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە باشقا ھەدىسلىرى بار. مېنى ئۇنچىۋالا ھېلىقى داڭلىماڭلار. ھەددىدىن زىيادە ئۇنداقچۇ داڭلاپ ئۇنداق قىلماڭلار، ئىسانى مۇنداق قىلماڭلار دېگەن. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ يەردىكى دېگىنى ئۆزىنى كەمتەر تۇتۇپ، ئۆزىنى تۆۋەن تۇتۇپ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. يەنە بىرسى، پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى ھەممىسى ئوخشاش. يەنى رىسالەتتە، يەنى ئاللا تائالانىڭكى ۋەھىي ئەۋەتىش ھەم ئۇنى ئەلچى قىلىپ بەكىتىش، بۇ نۇقتىدا ھەممىسى ئوخشاش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى بېرىلىدىغان پەزىلەت مانا بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، مۇشۇنداق ئوخشىمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە دېگىنى، مېنى ئۇنىڭغا ئوخشاش كاتتا ئۇنداق قىلماڭلار، مەن ئۇنداق ئەمەس دېگەنلەرنىڭ ئۆزى، مانا بۇ ئېتىبار بىلەن. يەنى پەيغەمبەرلىكتە ھەممىمىز ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن، پەيغەمبەرلىككە ئوخشاش بولغاندىكىن، پەيغەمبەر مانداق، مەن مانداق، ئانداق دەپ ئۇنى، ئانى كەمسىتىپ، چۈنكى ئۇنى كەمسىتسەڭ بولمايدۇ. چۈنكى ئۇ نېمە؟ ئەينى زاماننىڭ ئۆزىدە يەنە ماڭا ئوخشاش پەيغەمبەرلىك ئېتىبارى بىلەن، يەنى رىسالەت ئېتىبارى بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئوخشاش بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋۇجۇدىدىكى مەن ۋەھىي، بۇ رىسالەتنىڭ ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋۇجۇدىدا بار، ھەم قالغان پەيغەمبەرلەردە بار، ھەممىسى ئوخشاش. يەنى ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالام ئەۋەتىش ئارقىلىق بۇ ئۆزىنىڭ گېپىنى يەتكۈزىدۇ، بۇ ئېتىبار ئوخشاش. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز، پەيغەمبەر مانداق، بىزنىڭ پەيغەمبەر مانداق، مانىڭدىن تۆۋەن دەپ قالساق، ئۇ چاغدا ئوخشاش بولغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلغان بولىمىز؟ ئۇ چاغدا كەمسىتكەن بولىمىز. قانداقكى قۇرئانى كەرىمدىكى شۇ ئەلھەمدىن تارتىپ ۋەنناسقا باركەن شۇ ئارىلىقتا ھەممىسى نېمە ئوخشاش؟ ھەممىسى ئوخشاش. بۇ يەردە ھەممىسى ئاللانىڭ سۆزى. بۇ يەردە ئاللانىڭ سۆزى ئىكەنلىكتە ھېچقانداق ئۇنىڭدا ئەپزەل، پازىل، مەپزۇل دەيدىغان گەپ يوق. ئەمما شۇ ئايەت، شۇ سۈرىنىڭكى ئىچىدىكى مەزمۇن ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى مەزمۇنى مانا قاراسا سەل يۇقىرىراق مەنىنى، مەزمۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەن ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن ما سۈرىنىڭ ئوقۇسى ئەپزەل، ما سۈرىنىڭ پەزىلىتى ماۋۇ، ئاچۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا مۇشۇ ئوخشايدۇ. شۇڭا بىز بۇ يەردە ئەلھەمدۇ بەك كاتتا دەپ ئانى دېيىشتىن، ئەمدى سۈرە بەقەرە ياكى بولمايدۇ، ئا سۈرە ئانىڭ تۆۋەن دېمەكچى ئەمەس. بۇ ھەممىسى يەنى ئايەت بولۇش ئېتىبارى بىلەن، ئاللانىڭ سۆزى بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئوخشاش بولغان بولىدۇ. ئايەت، مانا سۈرە پاتىھەنىڭكى كاتتا مۇنداق بولۇشى، ئۇنىڭ ئىچىدىكى ئالغان مەزمۇن پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ناھايىتى جىق. بۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ سىرتقى، يەنى پەزىلەت سۈپەتلىرى بىلەن بۇ كاتتا بولغان، ئۇلۇغ بولغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن. يەنى دېمەك، پەيغەمبەرمۇچۇ مۇشۇنداق. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن جەننەتتە بىرىنچى بولۇپ شاپائەت قىلىدىغان كىشىچۇ مەن. جەننەت توغرىسىدا. جەننەتكە كىرىپ، ۋاي، ئەكىرىۋال دېگەن بىرسى مەن. مانا تەستىق قىلىنمىدى ھېچقانداق بىر پەيغەمبەر، پەيغەمبەرلەردىن ئانداق بىر نېمەسىگە تەستىق قىلىندىم مەن. ماڭا تەستىق قىلغاندەك قالغان پەيغەمبەرلەر ئۇنداق نېمە قىلىنمىدى، تەستىقچۇ قىلىنمىدى. كىم تەرەپتىن؟ ئىنسانلار تەرەپتىن. ئىنسانلار ۋە جىنلار تەرەپتىن مانا قالغان پەيغەمبەرلەر تەستىق قىلىپ، ئو، ئاللانىڭ پەيغەمبەرى دېگەن شۇ ئۆزى خاس. مانا ئاز. ئەمما ماڭىچۇ پەۋقۇلئاددە جىق. ئىنس، جىن، مانا بۇ يەردە مىللەت، مانا ياكى ئىقلىم ئايرىماستىن، مانا پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە نېمە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، بۇلارنىڭكى ماڭا تەستىق قىلغىنى ئۈچۈن پەۋقۇلئاددە جىق. ئەمما ئىلگەركى پەيغەمبەرلەرچۇ، بۇنىڭكى ئاساسىي، مانا ئۆزىنىڭكى قەۋمىگە، مەلۇم دائىرىنىڭكى ئىچىدىكى، مەلۇم بىر ئىقلىمنىڭكى ئىچىدىكى كىشىلەرگە ياكى مەلۇم بىر زاماننىڭ ئىچىدىكى كىشىلەرگىلا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. مانا بۇ ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، مانا بەزى پەيغەمبەرلەر ئۆزىگە قەۋم، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن باشقا مۇسا ئەلەيھىسسالامدىن ئىسا ئەلەيھىسسالام قايتا كەلگەن، ئارىلىق كەلگەن پەيغەمبەرنىڭ كۆپىنچىسى ھەممىسى مانا يەھۇدىنى يەھۇدىغا قىلىپ، يەنى خاس ئىنسانىيەتكە ئەمەس، يەھۇدىنى يېتەكلەش ئۈچۈن ئاللا ئەۋەتكەن نېمە ئۇ پەيغەمبەرلەر. ھەم بەزى پەيغەمبەرلەر بار، شۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ ھايات ۋاقتى تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى تۈگەيدۇ. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام ياكى ياقۇپ ئەلەيھىسسالام دەيدۇ. ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى ھايات ۋاقتىدا يۈسۈپ ئەلەيھىسسالام پەيغەمبەر. ئانداق بولغاندىكىن بۇ ياقۇپ ئەلەيھىسسالام پەيغەمبەر شۇ ئۆزىنىڭكى دەۋردە ياشىغان ئىنسانلار شۇ ئەگىشىپ بولىدۇ، شۇ يەھۇدىنىڭ ئىچىدە. ئۇنىڭكى ئورۇنباسارى بولغان يۈسۈپ ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنە شۇ ئادەم يۈسۈپ ئەلەيھىسسالامغا ئەگىشىدۇ، تەستىق قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ئاز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە؟ پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ئۆزىگە ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، بۇ يەردە مىللەت ئايرىمايدۇ يەر شارىدا. يا ئەرەبنىڭ نېمىسى ئەمەس، پەيغەمبەر ئەمەس. مېنى يەر شارىدا ياشاۋاتقان پۈتكۈل ئىنسانلارنىڭكى پەيغەمبەر. ئۇنداق بولغاندىن كېيىن، مېنىڭكى نېمە ئۇ ماڭا تەستىق قىلغان نەرسىچۇ ناھايىتى جىق ئىنسانلار دەيدۇ. ۋە جەزمەن پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەر باركى، تەستىق قىلىپ باقمىدى شۇ پەيغەمبەرگە ئۆزىنىڭ ئۈممىتىدىن پەقەت بىر كىشى. بىر كىشى شۇ ئەگىشىپ، ۋاي پەيغەمبەركەن دەپ باققان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. مەن ئۇنداقچۇ ئەمەس. مېنى تەستىق قىلغان كىشى بەك جىق دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى پەيغەمبەرلىكتە ئوخشاش بولسىمۇ، مانا ئۇ ئەگەشكەن تەستىق قىلغان كىشى ناھايىتى جىق بولغاندىكىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ سەييىدۇل مۇرسەلىن ئىكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭ ئوخشىشىم ۋە پەيغەمبەرلەرنىڭكى مەسىلى. يەنى بىر ئوخشىتىپ بېقىپ، مانا قانداق بولىدۇ دېسە، بىر ئوخشىتىش مەسىلىسى شۇ. بىر سارايغا ئوخشايدۇ. قەسىر. قەسىر دېگەن بىزنىڭكى كىچىك ۋاقىتتا بىزنىڭكى رايونلىرىمىز ساراي دەيمىز يا. ساراي دېگەن ئۆيدىنمۇ بەك ئېسىل بولغان، ئەڭ ئېسىل ياسايداپ ياسىغان ئاشۇ ئۆينىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ساراي دەيمىز. ناھايىتى ھەشەمەتلىك قىلىپ. مانا بىر سارايغا ئوخشاشتۇركى، چىرايلىق قىلىندى شۇ ساراينىڭكى نېمىلىرى، قۇرۇلۇشىنى. شۇ ساراينىڭ قۇرۇلۇشى ناھايىتى چىرايلىق، پۈتۈن ئاشۇ ئىمكان بار، چىرايلىق بولغان نەرسە ھەممىنى شۇ قىلدى. كېيىن تەرك ئېتىلدى شۇ سارايدىن بىر كېسەكنىڭكى ئورنى نېمە قىلىندى؟ تەرك ئېتىلدى. يەنى بىر كېسەك ھەممە چىرايلىق، چىرايلىق قىلىپ، مانا ھەممىسى قىلىپ بىر تال كېسەك قېپتۇ ئۇ يەردە. شۇنىڭ تەرك ئېتىلدى. مانا ئايلىنىدۇ دەيدۇ، ئايلاندى دەيدۇ شۇ سارايدىن، سارايغا، ساراي بىلەن نېمە؟ نازارلار. نۇززار، يەنى قارىغۇچىلار. ساراينى بىر ساياھەت قىلىپ، مۇنداق كۆرۈپ كەلدى دېگەن ئادەم ساراينى نېمە قىلدى؟ ئەتراپ مۇنداق ئايلىنىپ شۇ ئاشتاق قىلدى. قاندىن كېيىن، مانا ھەيران قالىدۇ ئۇ نۇززارلارنىڭكى ئۆزى. شۇ ساراينىڭكى قۇرۇلۇشلىرىنىڭكى گۈزەللىكىدىن ھەيران قالىدۇ. ماشائاللا، ئەجەب گۈزەلكەن، بەك ئوبدان ياسىۋېتىپتۇ، مۇشۇنداق دەيدىغان گەپ. لېكىن شۇ بىر دانە كېسەك بار دەيدۇ. لېكىن شۇ بىر دانە كېسەكنىڭ ئورنى، مانا بۇ يەردىن ھەيران قالمايدۇ. ئۇ ئۈچۈن ھەممە شۇ بىر تال كېسەك كەم قېلىپ قالىدۇ ئەمدى. كەپ قالغاندىن كېيىن، شۇ قالغان يېرى ھەممىسى چىرايلىق، ئەمما مەن، بىر تال كېسەك شۇ يەردە قېلىپ قالىدۇ. شۇنىڭغا ئوخشايمىز پەيغەمبەرلەرنىڭكى ئومۇمىي ئەھۋالىچۇ مەن بىلەن دەيدۇ. بەس بولۇپمەن، مەن ئاندىن كېيىن ئېتىمەن، ھېلىقى كېسەكنىڭكى ئورنىنى مەن نېمە قىلىمەن؟ ئېتىمەن. مەن ئېتىمەن. شۇنىڭ بىلەن يۈز-يۈز ئىنسان، پەيغەمبەرلەرنىڭكى يوغان، چىرايلىق، گۈزەل، ھەشەمەتلىك بىر سارايغا ئوخشايدىغان بولىمىز. مانا تۈگىتىلىدۇ مەن بىلەن نېمە؟ قۇرۇلۇش. يەنى، قۇرۇلۇشنىڭ ھەممىسى شۇ بىلەن تۈگەيدۇ. يەنى پەيغەمبەرنى ئەۋەتىش، ئاللا تائالانىڭ ئادەم ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى تۈگىدى. يەنى پۈتۈن تامام بولدى. ۋە تۈگىتىلىدۇ، مەن بىلەن ئەلچىلەر نېمە قىلىدۇ؟ تۈگىتىلىدۇ. يەنى مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئوخشايمىز. دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە مەن ھېلىقى كەم قالغان كېسەك مەن بولىمەن. مەن بولسام پەيغەمبەرلەرنىڭكى تۈگەنچىسىمەن. يەنى پەيغەمبەرلەر مۇنىڭ بىلەن، يەنى پەيغەمبەرنىڭ ئومۇمىي ئەھۋالى يوغان بىر سارايغا ئوخشاتساق، بىر دانە مېنى كېسەك كەپ قالغان بولسا، مەن ئۇنى تولۇقلىدىم، شۇنىڭ بىلەن تۈگىدى. يەنى پەيغەمبەر مەن بىلەن تۈگەيدۇ. بۇنىڭدىن كېيىن پەيغەمبەرچۇ كەلمەيدۇ، دەيدۇ. ئەمدى ئاشۇ يەردە بىر پارچە كېسەكنى قويمىغان بولسا، ئۇ چاغنىڭ كۆزىدە ئۇ بىنا ھەرقانچە چىراغ بولۇپ كەتسە، سەت بولىدۇ، ھەم قالغان چىراغ بولىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر تال كەم بولغان كېسەكنى قويۇش ئارقىلىق قالغانلارنى تېخىمۇ نېمە قىلىۋاتقاندىكىن چىرايلىق ئاشۇنداق كىرگۈزدى. بۇ ئېتىبار بىلەن نېمە بولدۇم مەن؟ سەييىدۇل مۇرسەلىن بولدۇم دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر پەيغەمبەرلەردىن، ھېچقانداق بىر پەيغەمبەر يوق. مەگەر بولسا جەزمەن بېرىلدى ئۇ پەيغەمبەرلەرگە ئايەتلەردىن. يەنى مۆجىزاتلاردىن ئانداق بىر نېمەسىنى بېرىلدىكى، شۇ نەرسىنىڭكى ئوخشىشىغا ئىمان كەلتۈردى، ئۇ نەرسىگە نېمە؟ پەيغەمبەر، ئىنسانلار. مۇشۇ نەرسە شۇ بېرىلدى. مانا، ئايەت دېگەن مۆجىزات. يەنى ھەر قانداق بىر پەيغەمبەرنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدىكەن. شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ قانداق ئىنسانلار شۇ پەيغەمبەرگە ئەگىشىشتە قانچىلىك، مانا، ئۇ پەيغەمبەر كۈچى بار. مانا شۇ پەيغەمبەرنى پەيغەمبەر قىلىپ ئىسپاتلىغان ئۇ ھۆججەت، پاكىت شۇنداق كۈچلۈك قىلىپ نېمە قىلدى؟ ئەۋەتتى. يەنى شۇنچىلىك شۇ ئەۋەتتى. يەنى دېمەك، پەيغەمبەرلەرنىڭكى، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى، مانا بۇ مۆجىزىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ھايات دەۋرىنىڭكى ئۆزى تۈگەيدۇ. بۇ تۈگەيدۇ. مانا، چۈنكى ئۇنىڭدىكى ئەگەشكەن پەيغەمبەر، يەنى ئۈممەتلىرىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ھايات ۋاقتى بار. ئۇنىڭدىكىچۇ، ئۇنىڭدىكى بالىلىرى، بالىلىرى مىراس شەكلىدە يەنە بىر پەيغەمبەر، يەنە بىر پەيغەمبەر مۇشۇنداق شۇ كەلدى. كەلگەندىن كېيىن ئۇنىڭدىكى مۆجىزىلىرى مەلۇم بىر ۋاقىتتا شۇڭغىچىلىك بار. يەنى ئۇلىغا، شۇلىغا پەيغەمبەرگە ئىمان ئېيتقان كىشىلەر قانچىلىك بولغان بولسا، ئۇنى بىلدۈرىدىغان مۆجىزە شۇنچىلىك بولىدۇ. شۇنچىلىك بولدىكى ئۇ قاۋۇل. يەنى پەيغەمبەرنىڭ ئۆزى ھايات ۋاقىتتا، شۇنچىلىك بولۇپ بار ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلگەندىن كېيىن، ئۇنىڭ مەلۇم دەرىجىدە تەسىر كۆرسەتسىمۇ، لېكىن ئۇنچە ئۇلارنى قىلىپ بولالماي، تەسىر كۆرسىتىپ بولالمايدۇ. دەيدۇ ئەمدى. ۋە گەپ شۇ ئەمەستۇر، بولدى، ئانداق بىر نېمەسىكى ۋەھىي، كەلتۈردۈم مەن. ماڭا كەلتۈرگەن نەرسە، يەنى ماڭا كەلتۈرگەن ۋەھىي نېمە؟ مۆجىزە نېمە بولدى؟ ۋەھىي بولدى. مېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىمنى ئىسپاتلايدىغان نەرسە نېمە؟ ۋەھىي. كى ۋەھىي قىلىندى، ئاللا ۋەھىي قىلدى، ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ ۋەھىي قىلدى. مانا مېنىڭ مۆجىزىم، مېنىڭ مۆجىزەم، مېنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان نەرسە نېمە؟ ۋەھىي، قۇرئانى كەرىم. مانا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى، مانا بۇ قىيامەتكىچە داۋاملىشىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ قىيامەتكىچە بولغان ئىنسانلار مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىدۇ. بۇنىڭكى ھۆججەت ئىكەنلىكى ئىسپاتلانغان بىردىنبىر ئىسپات نېمە؟ قۇرئانى كەرىم. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگىشىدىغان ئىنسانلارنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۆزى مانا ئاشتا ئۆلۈپ كەتسىمۇ، ئۆلگەندىن كېيىن قىيامەت بولغان قەدەر مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئاشۇ ۋەھىيگە قاراپ، قۇرئانغا قاراپ، ھە، مۇشۇ پەيغەمبەر بۇ راستكەن، بۇنى ئەكېلەلمىدى بۇ ئىنسانلار دەپ، ھەم قۇرئانى كەرىم ئىسپاتلايدىغان نەرسە جىققۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىمانچۇ ئېيتىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپمۇ، مانا قۇرئانى كەرىم شۇ يەر شارىنىڭ بولغان مۇددەتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى پەيغەمبەر مانا ئىسپاتلاپ تۇرغان بىر جانلىق، مانا كۈچلۈك بىر ھۆججەتنىڭ قاتارىدىن بولىدۇ. بۇنىڭغا قاراپ ئىنسانلار بۇنىڭغا ئەگىشىدۇ. ئانداق بولغاندا ماڭا ئەگەشكەن ئىنسانلار نېمە ئىكەن؟ جىقكەن. بەس ئۈمىد قىلىمەن شۇنىكى، بولغايمەن ئۇلارنىڭكى، مانا ئەڭ جىق بولغايمەن قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئەگەشكۈچى جەھەتتە قىيامەت كۈنى. كەلگەن قىيامەت كۈنى مانا مېنىڭكى ئەگىشىدىغان مېنىڭ ئۈممەتلەر ئەڭ جىق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ ئاللا ماڭا پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ۋەھىي، يەنى قۇرئان بولۇش نېمىسى بىلەن، قۇرئان بولغانلىقى سەۋەبى بىلەن دەيدۇ. چۈنكى قۇرئان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىردىنبىر پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان نېمە بۇ؟ ھۆججەت. ھەر زاماندا، مەيلى ئىلىم-پەن، دۇنيا تەرەققىي قىلىپ ئاسمان ئۈستۈن بولۇپ كەتسۇن، بۇ ھەر قانداق دەۋرنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم ئۇلاردىن نەچچە ھەسسە يۇقىرىچە تۇرىدۇ. شۇ خىل دەۋردىكى ياشاۋاتقان ئىنسانلارنى ھەر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ مات قىلىدۇ ھەم ئۈستۈن تەرەپتە تۇرىدۇ. مانا بۇ ھازىرقى دەۋرىمىزدە كۆرۈۋاتىمىز. مانا بىزنىڭكى ياشىغان 50، 60، 100 يىلنىڭكى ئالدىدىكى مانا ئىنسانلارنىڭ ئۆزى بۇ دەۋردىكى بولغان، مانا بۇ ھازىرقى پەن تەرەققىيات ۋە ھاكازا دېگەن نەرسە ھېچقانداق تەسەۋۋۇر قىلىپ ئۇقۇپ بولالمايتتى. مانا ھازىر ئىنسانلار ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتتى دەيمىز. بۇ تېخنولوگىيە، يەنى ھۈنەر جەھەتتە. ئەمما يەنە بىر ئىلمىي تەرەپتە شۇ، يەنە قۇرئانى كەرىم مانا بۇ يەنە ئۈستۈن ھالەتتە شۇ تۇردى. ھەممە ئادەم زادى قۇرئانى كەرىم زادى ئاشتاقكەن دەپ دۇنيادا، مانا ھەر پروفېسسور، ھەر دوكتور دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى شۇنىڭكى ئالدىدا خالىس تەتقىق قىلىپ، مانا ئۇ ھېلىقى تەئەسسۇپ بىر دىنغا ياكى بىر مەزھەپ ياكى بىر ئۆچمەنلىك نېمىسى ئەمەس. مانا خالىس بىر تەرەققىي قىلىپ قالغان ئاشۇ پروفېسسور دوكتورلارنىڭ ئۆزى ئۇنىڭكى ئالدىدا مانا تىز چۆكۈۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. مۇسۇلمان بولۇۋاتقانلىقىنى، ئىمانغا، يەنى ئىسلامغا كىرىۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە؟ قۇرئانى كەرىمنىڭكى مۆجىزىنىڭكى ئىسپاتى ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. جابىر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بېرىلدى ماڭا، بېرىلدىم. بەش نەرسە بېرىلدىم. يەنى ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ مەن بەش نەرسە بەردىكى، بەرمىدى، ئۇنى ئاللا تائالا ھېچقانداق بىر كىشىگە، ئۇنى بېرىلمىدى مەندىن ئالدىدا. مېنىڭ ئالدىمدا ھېچقانداق بىر كىشىگە بېرىلمىگەن بەش نەرسە ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ مېنى بەردى. ئۇتىيتۇ، يەنى بېرىلدىم، يەنى بەرگەن كىشى كىم؟ ئاللا. بىرىنچى، مانا ياردەم قىلىندىم مەن، مانا قورقۇنچ سېلىش بىلەن بىر ئاي يىراقلىقتىكى نېمىگە؟ دۈشمەنگە. مانا بىر ئاي يىراقلىقتىكى دۈشمەنلەر ئاشۇ يەردە قورقۇپ، شۇڭا ئۇ كېلەلمەي، مانا ئاشۇ ئەھزاب ئۇرۇشى دەيدۇ، مانا خەندەك ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا بىرلا شامال قىلىپ، ئۇنىڭ ئاشۇ ئوت يېقىۋاتقان نەرسە ئاستىن ئۈستۈن قىلىپ، ئاشۇ چېدىرلىرىنى ھەممىسىنى سۈرۈپ، شۇ يەردە ھەر خىل نەرسە قىلىپ، قورقۇپ كېتىپ، مەن مۇشۇ ئېتىبار بىلەن ئىككىنچى قېتىم ئۇلارغا ھەرگىز مەن مەدىنەگە باستۇرۇپ كېلىمەن دەيدىغان ئۇنداق بىر ئىشنى چوق قىلمىغان. مانا ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياردەم قىلغان. ئەمما ئۇ دېگەنكى پەيغەمبەر ئۇنداق چوق بولمىغان. ئىككىنچى، قىلىندى مەن ئۈچۈن، يەنى قىلدى ئاللا تائالا مەن ئۈچۈن زېمىننى مەسچىت ۋە تاھۇر قىلىپ بەردى. يەنى زېمىننى ئاللا تائالا ماڭا مەسچىت قىلىپ بەردى. ئىلگەركى ئۈممەتلەر زېمىن ئەمەس ئۇ، مەسچىت نېمە ئەمەس ئۇ، زېمىن مەسچىت ئەمەس. ئۇلارنىڭكى ئىبادىتى يا ئۆيدە قىلدى ياكى چېركاۋ، ئۆزىنىڭ ئىبادەتخانىدا قىلىشقا بولىدۇ، باشقا يەردە بولمايتتى. ئۇ يەر بۇ يەردە مۇنداق زېمىننىڭ ئۇ يەر بۇ يەردە شۇ بولمايتتى. ۋەيلا ئاللا تائالا زېمىننى مەن ئۈچۈن نېمە قىلىپ قالدى؟ تاھۇر، پاكىزلاپ بېرىدىغان نەرسە قىلدى. يەنى پاكىزلايدىغان نەرسە نېمە؟ سۇ ئەسلى. سۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدا پاسكىنا نەرسە بولسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى پاكىزلايتتى. ئەمما مانا ماڭا كەلگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا زېمىننىڭكى ئۆزىنى سۇنىڭكى ئورنىدا، يەنى پاكىز بولۇپ، ماڭا ئىبادەت قىلىدىغان ھالەتتە، يەنى قىلساڭ بولىدۇ دەپ مۇشۇنداق زېمىننى قىلىپ بەردى، قىلىپ بەردى، تەيەممۇم. تەيەممۇم. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ. فأينما رجل، قانداق بىر كىشىكى مېنىڭ ئۈممىتىمدىن تاپسا شۇ كىشى ناماز، پەس نېمە ئوقۇسۇن؟ ناماز ئوقۇسۇن. مەن ئۆيۈمدە ئوقۇيمەن، مەسچىتتە ئوقۇيمەن دېمەي. بارغان يەرنىڭ ئۆزى ئۆي نېمىسى يوق، ئۇ يەردە سەپەر قىپتۇ، يەنى بۇ قىپتۇ، مەسچىت يوق ياكى ئۆيۈم چىقىۋەتتى يەنى. ياكى ئۇ يەردە نېمە يوق، سۇ يوق. سۇ يوقكەن ئەمدى ناماز ئوقۇمايمەن دېمەي. شۇ ۋاقىتتا سۇ تاپالمىغان بولسا تەيەممۇم قىلىپ، مېنىڭ مەسچىت يوق بولسا شۇ نەدە پاكىز بولسا جايناماز سېپلا، مېنى ئاشۇ يەردە زېمىننىڭ نەدە ئوقۇسا، مېنى بولۇۋېرىدۇ دەيدۇ. دېمەك، بۇنىڭغا نېمە يوق؟ ئۆزرى يوق. ئەمدى قالغان ئۈممەتنىڭ نېمە بارتى؟ ئۆزرى بارتى. ئۇ چاغدا نېمە دەيتتى؟ مەن ئۆيۈمدە چىقىۋەتتىم. ياكى مەن ئىبادەت قىلاي دېسەم، ئۇ يەردە مەسچىت يا چېركاۋ بىناسى يوق دەپ تۇرۇۋالاتتى. ئۇ چاغدا ئۇ ئۆزرى بولاتتى. بۇ ھازىر ئۈممەتكە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتىگە نېمە يوق؟ بۇ يەردە ئۆزرىچۇ يوق. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئۈچىنچى ما، ئاندىن كېيىن ھالال قىلىندى مەن ئۈچۈن غەنىيمەتلەرنى. غەنىيمەتلەرنىڭكى ئۆزىنى مېنى نېمە قىلغان، ماڭا ئۈچۈن ئاللا تائالا ھالال قىلىپ بەردى. ۋە ھالال بولمىغان ئىدى بۇ غەنىيمەت ھېچقانداق بىر كىشى ئۈچۈن مېنىڭ ئالدىمدىكى. مېنىڭ ئالدىمدىكى ئۆتكەن ئۈممەتلەرگە مېنى بۇ، دۈشمەن تەرەپتىن ئېلىنغان ئولجا، غەنىيمەتلەرنىڭ ئۆزىنى ھېچقانداق ھالال قىلماپتىكەن. ئۇنى قانداق قىلدى دېسە، مەن جانلىق ھايۋاناتلار ئالغان بولسا، مەسىلەن، قوي، كالا ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەرلەر ئەمما ئۆزىنىڭ ئۈممىتىگە، يەنى ئەگەشكەن ئادەم يەيدىكەن، ئۈممەت، پەيغەمبەر يېسە بولمايدىكەن. ئەمما جانلىق بولمىغان باشقا ئولجا ئېلىنغان نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئولجىنىڭكى ئۆزىنى ھەممىنى يەنە ئاسمان تەرەپ بىر ئوت كېلىپ، شۇ ئارقىلىق بۇنى كۆيدۈرۈۋالىدىكەن. پەيغەمبەرمۇ يېمەيدىكەن، ئۇ ئۈممىتىمۇ يېمەيدىكەن. مۇشۇنداق قىپتىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاچۇ ئۇنداق قىلمىغان. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى ئەنە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگە ۋە ئۈممىتىگە مەن ئۇرۇش قىلىش ئارقىلىق ئېلىنغان ئاشۇ ئولجىنىڭكى ئۆزىنى يېسەڭ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەشتىن بىرىنى، قالغىنىنى ئاندىن كېيىن ئاشۇ ئەسكەرلەرگە مانا نېمە قىلىپ بەردى، ئۇ چاغدا تەقسىم قىلىش مانا ھۆكمىنى ئاللاچۇ بەردى ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى دېگەن بىر سۆزى بار. مېنىڭ رىزقىمنىڭكى ئۆزىنى نەدە قىلىندى؟ قىلىچنىڭكى سايىسىدا. قىلىچتا قىلىندى دەيدۇ، يەنى ئۇرۇش. مېنىڭكى رىزقىم ئۇرۇش ئارقىلىق مېنى ئىسلام دىنىغا دۈشمەنلىك قىلغان، قارشى تۇرغان، زېمىننى بېسىۋالغان، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ھەددىدىن ئېشىپ كەتكەن كىشىلەر بولسا، مەن ئۇلارغا جىھاد قىلىش ئارقىلىق ئۇلاردىن ئېلىنغان ئاشۇ ئولجىنىڭ ئۆزى ماڭا نېمەمۇ رىزقىم. يەنى ئاللا مېنىڭ رىزقىمنى ھالال قىلىپ بەردى دەيدۇ. سىز رىزقىڭىزنى ئاشۇ يەردە تاپىسىز، شۇ ئىشتىن جىھاد قىلىپ تاپىسىز دېگەن گەپ ئەمدى. ۋە بېرىلدى ماڭا نېمىنى؟ شاپائەتۇل كۇبرانى. مانا ئاشۇ مەيداندا ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام ئۇنى شۇ يەردە. ۋە بەردى ئەمدى بەشىنچىسى. پەيغەمبەرلەر بىر پەيغەمبەر ئەۋەتىلدى، ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزىنىڭ قومىغا خاسسەتەن. ئۆزىنىڭكى تىلى بىلەن ياشايدىغان، تىلى بىلەن ئوخشاش. ئۆزىنىڭكى ئىقلىمىنىڭ ئىچىدىكى، شۇ دەۋرنىڭ ئىچىدىكى پەيغەمبەرنىڭكى، زاماننىڭ ئىچىدىكى پەيغەمبەرنىڭكى ئۆزىگىچۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئىلگەركى پەيغەمبەرلەر شۇ. ۋە ئىبىرىلدىم مەن كىمگە؟ ئادەملەرگە ئاممەتەن. پۈتۈن يەر شارىدىكى ئىنسانلارغا مىللەت ئايرىش يوق. قايسى مىللەتتە بولغان بولسا، مەن شۇ مىللەتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىش نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى؟ ئاللا تائالا پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئارتۇق قىلىندىم مەن قالغان پەيغەمبەرلەردىن ئالتە ئىش بىلەن. يۇقىرىقى ھەدىستە بەش دېدى، مانىدا ئالتە دېدى. ئەمدى بۇ يەردە نېمىشقا ئۇنداق بولدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قالغان پەيغەمبەرلەرگە بولغان مانا ئالاھىدىلىكنىڭكى ئۆزى، مانا، ما بىر دەۋردە ئاللا تائالا مۇشۇ بەش نەرسىلەر بىلدۈرگەن. ئۇنىڭدىن كېيىن بۇنى دەپ بولغاندىن كېيىن يەنە بىر نەرسە مانىدا نېمە قىلغان؟ قوشۇلغان. شۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ ئالتە بولدى ئەمدى. مانا بۇ نېمە بولدى ئەمدى؟ پەيغەمبەرلەرگە مەن، ئاللا تائالا مېنى ئارتۇق قىلدى ئالتە ئىش بىلەن. بىرىنچىسى، جاۋامىئۇل كەلىم. بېرىلدىم ماڭا، يەنى بەردى ئاللا تائالا ماڭا جاۋامىئۇل كەلىمنى. يەنى ئەل كەلىمەتۇل جامىئەتۇ. يەنى جامىئەتۇ، جاۋامىئۇ دېگەن گەپ مەۋسۇپ سۈپەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈپەتنىڭكى ئۆزى، مانا مەۋسۇپقا ئىزاپە قىلىنغان، يەنى مەسجىدۇل جامى دېگەن شۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مەسجىدۇل جامى مەسچىتما؟ جامىل مەسچىت دەيدۇ. يەنى ئەل مەسجىد جامى دېگەن گەپ ئەسلىسى. توپلايدىغان مەسچىت شۇنىڭ قاتارىدا. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئەل كەلىمەتۇل جامىئەتۇ، ئەل كەلىمەتۇل قەسىرەتۇ، يەنى مۇختەسىرەتۇ جامىئەتۇ لىل مائانىل كەسىرەتى دېگەن مەزمۇنچۇ بولىدۇ. يەنى ئاللا تائالا ماڭا قىسقا لەپزىنى بەردىكى، ئۇنىڭكى مەنىسى ناھايىتى بەك نېمە؟ جىق. ئۆزى لەپزى قىسقا. لەپزىنىڭكى قىسقا بولۇپ، ئۇنىڭكى ئۆز ئىچىگە ئالغان مەنە ناھايىتى جىق. مۇشۇنداق بىر ئالاھىدىلىكنى ئاللا تائالا ماڭىچۇ بەردى. ماڭىچۇ بەردى. ئىلگەركى پەيغەمبەرلەرگىچۇ ئۇنداق ئەمەس. ئىلگەركى پەيغەمبەرلەر ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مەسىلەن، ئىننەمەل ئەمالۇ بىننىيات، مىن ھۇسنى ئىسلامىل مەرئى تەركۇ ما لا يەنىھى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ھەممە ھەدىسچۇ بار. شۇڭا ئاشۇ ھەدىسىغا مەن قاراپ باقساق، شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى شەرھلىگەن ئالىملارنىڭكى شەرھى كىتابلىرىغا قاراپ باقساق، ھەيران قالىمىز. شۇ شەرھىنىڭ بىر ئېغىز يەرنىڭ ئۆزىدە بىر ھەدىس بولۇپ قالغان بولسا، ئۇنى شەرھلەپ، ۋاراق-ۋاراقلاپ كېلىپ يالغان ئاشتاق نەرسىچۇ بار. مانا شۇ نەرسىنى ئوقۇغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ھەدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن گېپىنىڭكى ئاساس مۇراد مەقسىتىنى چۈشەنگەندەك بولىدىغان گەپ. بولمىسىچۇ، مانا مۇشۇنى ئوقۇش ئۈچۈن ئادەتتىكى ئىنسانلارنىڭكى سەۋىيەسىچۇ يەتمەيدۇ. شۇڭا بۇنى ئوقۇش ئۈچۈن ئالاھىدە سەۋىيەلىك ئىنسان بولسا، ئاندىن كېيىن بۇنى بىلىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ بېرىلدى ماڭا دەيدۇ ئەمدى. ۋە ياردەم قىلدى ماڭا، يەنى ياردەم قىلدى ئاللا تائالا قورقۇنچ سېلىشى بىلەن، نېمىگە، يەنى دۈشمەنلەرگە بىر يىل، بىر ئايلىق مۇساپىدىكەن. ۋە يەنە ھالال قىلدىم مەن، مەن ئۈچۈن نېمىنى؟ غەنىيمەتلەرنى، يەنى يۇقىرىقى ھەدىستە ئوخشايدۇ. ۋە قىلىندىم مەن، مەن ئۈچۈن زېمىننى مەسچىت ۋە تاھۇر قىلىندىم دەيدۇ. ۋە ئېبىرىلدىم مەن خالايىققا، ھەممىسىگىچۇ پەيغەمبەر قىلىپ ئېبىرىلدىم. ئىلگەركى پەيغەمبەرلەر قانداقتى؟ ئۆزىگە خاس. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى خاس، يەنى يەھۇدىيلىق پەيغەمبەر، ئىسا ئەلەيھىسسالام شۇ يەھۇدىيغا. ئەمما يەھۇدىي مىللەتلەرگە شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ يەھۇدىي مىللەت، يەنى ئاشۇ يەھۇدىي مىللەت، ئاشۇ، يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى شەرىئىتى چىقىپ كېتىپ، بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن، بۇنى شۇ تەۋراتنىڭكى نېمىسى بويىچە شۇنى ئەكىرىمەن دەپ، تۈزەيمەن دەپ، مانا خاراب چىقىپ كەتكەن پەيغەمبەر، نېمە، ئۈممەتلەرنىڭ ئۆزى تۈزەيمەن دەپ كەلگەن. ئەسلى خاس. ئۆزىنىڭ نېمىسىگە. كېيىن كەلگەن ئىسا ئەلەيھىسسالامنى ئاسمانغا ئاللا تائالا ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى ھېلىقى روما ئىمپېراتورلۇقى ئۇ ھاۋارىيلارنى، يو نېمىنى ئۆلتۈرۈش ئارقىلىق ئۇ يەردە ھەپسكە سولاش، ئۇنىڭدىن باشقا شۇ ھەر ئەگەشكەن ھەممىنى سولاپ، سۈرگۈن قىلىپ، ئۇ چاغدا ئىنجىلمۇ قالمىدى. ئىنجىلمۇ يوقاپ كېتىپ قالغاندىكىن، ئاندىن كېيىن شۇنىڭ ئىچىدىكى ھايات قېلىپ قالغان بىر قانچە ئادەملەرنىڭ ئۆزى شۇ بولۇپمۇ، يەنى شۇ ھاۋارىينىڭكى ئىچىگە كىرىۋالغان شۇ ھېلىقى بەزى يەھۇدىي نېمە باركەن، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە كىرىدۇ. بۇ ئاندىن كېيىن، ماڭا مۇشۇنداق ئىسانىڭكى ئۆزى مانا ئۈچ كۈندىن كېيىن دەمەشقنىڭكى يوللىرىدا ئاشكارا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پالان نېمىگە مۇشۇنداق مانا مېنىڭكى نېمەم ئەۋەت. مانا مەن سېنى ئەۋەتتىم ئەلچى قىلىپ دەپ ئاشۇ ھېلىقى بىر نېمە بار، بۇترۇس نېمە دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ خىرىستىيان دىنىنىڭكى خەلقئارالىشىش، خەلقئارالىشىش ئىشىنى شۇ ئۆزىنى بۇ كۆتۈرۈپ چىققان. ئەسلى ئىسا ئەلەيھىسسالام مۇنداق يوق. بۇ كۆتۈرۈپ چىققان. شۇڭا بۇ خەلقئارالىقلاشتۇرۇش دەپ بۇنى پۈتۈن ئەجەم ئىنسانلارغا مۇشۇنداق يەتكۈزگەندىكىن مۇشۇنداق دېدى دەپ ئويدۇرۇپ چىقىپلا. شۇڭا بۇ دىننىڭكى ئۆزىنى مانا يەھۇدىيدىن بولغان باشقا مىللەتلەر، مەسىلەن، ياۋروپا ھازىر دەيدۇ. مانا ياۋروپا ھەر مىللەتلەرگە، ئۇنى باشقا دۇنيا ھەر كىرگەن شۇنىڭ تەسىرىدە كېلىپ چىققان. بولمىسا ئۇ خاس ئۆزىنىڭكى نېمىسى شۇ ئەۋەتكەن. شۇنىڭدەك ئۇنىڭكى ئالدىدا ئۆتكەن زەكەرىيا ئەلەيھىسسالام دەيدۇ، مانا يەھيا ئەلەيھىسسالام دەيدۇ، داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام دەيدۇ. مانا مۇشۇ. ئۇنىڭدىن باشقا مانا مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام. مانا ئۇنىڭكى ئالدىدىكى يۈسۈپ ئەلەيھىسسالام. مانا يۈسۈپ ئەلەيھىسسالاممۇ شۇ، ياقۇپ ئەلەيھىسسالاممۇ شۇ، مانا ئىسھاق ئەلەيھىسسالاممۇ شۇ. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىمۇ، مانا ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسى بولۇش ئېتىبارىدا، ئاشۇ ئۆزىنىڭكى ھېلىقى مەلۇم دەرىجىدىكى يا رايوننىڭكى ئۆزىگىچۇ پەيغەمبەرگە شۇ ئەۋەتكەن. ئەمدى بۇ يەردە نۇھ ئەلەيھىسسالام بار. مانا ئۇنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، ھۇد ئەلەيھىسسالام، مەسىلەن، ھۇد، سالىھ ئەلەيھىسسالام بار. مانا ئۇلارنىڭكى ئۆزىمۇ، مانا ئۆزىگە خاس بولغان شۇ دەۋرنىڭ ئىنسانلاردىكى، مانا ئاش كىشىلەرگە شۇ پەيغەمبەرگە شۇ ئەۋەتكەن. مانا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالام كېلىدۇ. نۇھ ئەلەيھىسسالام ئۆزى خەلقئارالىق، ئوشۇ ئومۇميۈزلۈك ئىنسانلارغا پەيغەمبەر ئىكەنغۇ دەيدىغان مۇشۇنداق گەپ چىقىدۇ. ئەمدى، ئۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى شۇ ئۆزى ياشاۋاتقان دەۋردىكى ئىنسانلارغا خاس مانا پەيغەمبەر بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكى نېمە بولدى؟ ئۇ مانا ئۆزىگە دائىر، مانا بۇ ھەددىدىن ئېشىپ كەتتى، يا ئەسلىدە بىر خاس بولۇپ، ئۇندىن كېيىن ئىنسان چېكىدىن ئېشىپ كەتكەن شۇ بۇ ئېتىبار بىلەن ئازابنىڭ نېمىسى ئۇمۇ يۈزىگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ ھېلىقى پەيغەمبەر بولۇشى خەلقئاراغا ئومۇم خاراكتېرلىك ئىكەن دېگەن گەپ ئۇ يەردە چىقىدۇ ئەمدى. بولمىسا ئەسلىدە نۇھ ئەلەيھىسسالام ئۆزى خاسچۇ پەيغەمبەرچۇ بولغان. ئەمدى ئادەم ئەلەيھىسسالام كەلسەك، شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى بىر قانچە بالىلىرى بولغان. شۇ بالىلىرى شۇتى، باشقا بىر مىللەت، ئۇ نېمە يوقتى ئەمدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئېبىرىلدىم مەن جاۋامىل كەلىم بىلەن. ئەمدى كەلىم دېگەن كەلىمەتۇنىڭ نېمىسى؟ جەمئىسى كەلىم بولىدۇ. يەنى ئەل كەلىمۇل جامىئەتۇ دېگەن گەپ. جاۋامى دېگەن نېمە؟ جاۋامى دېگەن جامىئەتۇنىڭ جەمئىسى. جامىئەتۇ دېگەن توپلىدى دېگەن گەپ. توپلىدى، بىر يەرگە يىغدى دېگەن گەپ بولدى. يەنى جىق مەنىنىڭ ئۆزىنى بىر كەلىمىگە نېمە قىلغان؟ يىغىلغان. يەنى لەپزى قىسقا، مەنىسى نېمە؟ ناھايىتى جىق دېگەن گەپ. ئۆز ئىچىگە ئالغان كەلىمە. مەن مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدىم مەن؟ پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتىلدىم. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مېنىڭ كەلىمەم لەپزىسى ئاز. يەنى قىسقا، ئۇنىڭ مەنىسى بەك جىق بولغاندىكىن، ھەي ئۈممەتلىرىم، مېنىڭكى لەپزىمنى، مېنىڭ ھەدىسىمنى چۈشىنىشتە ئادەتتىكى ئىنسانلار چۈشىنەلمەيدۇ. توغرا. چۈشىنىشتە بۇنىڭ ئۇسۇل ۋە ئۇنىڭكى نېمىلىرى بار، پىرىنسىپلىرى بار. شۇ ئارقىلىق نېمە قىلىڭ، چۈشىنىڭلار دېگەن گەپ. شۇڭا قۇرئان، مەسىلەن، ھەدىسنى تەرجىمە قىلىپ مۇنداق ئوقۇسىمۇ، لېكىن خەلق ئاممىسى بۇنى بىلىپ، ئۆزىنىڭ تىلىدا بىلسىمۇ، لېكىن بۇنىڭ ئىچىدىكى مەنىنى بىلىش ئۈچۈن مۇئەييەن بىر ئىنسان بولۇشى كېرەك. نېمە؟ ئەھلى ئىلمى. شۇنى سوراش كېرەك. ۋە نۇسرتۇ بىر رۇئبى. ئەمدى ئۇ يەردە قۇرئانى كەرىمنى ئاللا، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى، قۇرئانى كەرىمغۇ زادى شۇنداققۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنىڭ ئۆزى ناھايىتى مۇختەسەر، مەنىسى جىق سۆز بولغاندىكىن، بۇ توغرۇلۇق مانا كەسكەنمەس ئادەم، ئۇ، شۇنىڭكى لاياقىتى بولمىغان ئادەمنىڭكى ئۇنداق دېيىشى توغرىچە ئەمەس. ياردەم بېرىلدىم مەن ماڭا، نېمە، قورقۇنچ بىلەن. ۋە شۇ ئارىدىكى مەن ئۇخلىغۇچى ئىدىم، كۆردۈم مەن، يەنى ئۇيقۇمدا چۈش كۆردۈم مەن، مېنى، چۈش كۆرۈۋاتىتتىم دەيدۇ. كۆردۈم مەن، مېنى، مەن كەلتۈردۈم ماڭا زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭ نېمىسىنى، ئاچقۇچلىرىنى. چۈشۈمدە دەيدۇ. چۈشۈمدە شۇنداق كېلىپ تۇرسام، زېمىندىكى بولغان، زېمىندىكى پۈتۈن خەزىنە. خەزىنە نېمە ھازىر دۇنيادا؟ ئالتۇن بىلەن كۈمۈش، نېفىت، يەر ئاستى بايلىق. مانا مۇشۇ بايلىق بولدى، ھازىر باشقا نەرسە بايلىق بولمايدىغان بولدىغۇ ھازىر. ئانداق بولغاندىكىن مۇشۇ نەرسىنىڭكى ئاچقۇچلىرى دېگەن، ئاچقۇچ دېگەن مەن شۇ نەرسە ئاساس، ھەممىنىچۇ ماڭىچۇ بېرىلدى. چۈشۈمدە دەيدۇ. شۇڭا قويدۇم مەن، بۇ نەرسە مېنىڭ ئالدىمغىچۇ قويدۇم. دەيدۇ. يەنى دېمەك، مېنىڭ ئالدىمغا قويدۇم دېگەننىڭكى ئۆزى، بەينە يەدەييە دېگەن گەپ، مېنىڭ ئالدىمغا مۇنداق قىلىپ قويدۇم دېگەن گەپ. يەنى ئۆزۈم مەن يىغمىدىم يا ئېۋالدىم دېگەن بولمايدۇ. يەنى ئاللا تائالا مۇشۇ خەزىنىنىڭكى ھەممىسىنىڭكى نېمىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن. بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلىپ قويغان. قىلىپ قويغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بايلىقنىڭكى ئۆزىنى، مانا ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىلگەن بولغاندىكىن، ئەسلى ئۈممەتى ئىسلامنىڭ ئۆزى بۇنى ئىشلىتىپ، بۇنى پايدىلىنىش كېرەك. لېكىن قىلىپ قويغان نەرسىگە ئىگە چىقماي، تاشلىۋېتىپ، شۇ بويىچە لاياقەت قىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار باشقا نەرسە ئوغرىلاپ، باشقىلار ئاشتاق نېمە قىلغان گەپ، بىزگە بولسۇن دەپ، ئۇنى ئىگە چىقمىسا، كارى يوق بولسا، ئۇ قانداق قىلىدۇ؟ مالنىڭ كۆزى ئالتۇن ئاياغ تاشلاپ قويۇپ، مېنىڭ ئالتۇنۇم دەپ قالاپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە. ياكى ئوغرى يانچۇق، بۇلانچۇق ئېۋالسا، ئۇنى ساقلاپ، ئۇ ئادەم رەسمىي مۇستەھكەم قىلالمىسا، ئۇنى ئىگە چىقالمىسا، ئوغرىلاپسا كېتىۋېرىدۇ ھازىرقىدەك مانا. ھازىرقى دۇنيانىڭكى ئومۇميۈزلۈك بايلىقنىڭكى ئاساسى نەدە ياشايدۇ، نەدە بار؟ مۇسۇلمانلار بار يەردە بار. مانا مۇسۇلمانلار بار يەردە بار بولغاندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ ئۆزى شۇ بايلىقنى باشقۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسە ئاللا ئاللىماقاچان بەرگەن، بۇنىڭ ئىگە چىقالمىغاندىن كېيىن، مانا ئىگە چىقىپ ئىشنى ھەممىنى قىلماي، ئۆزى بىر-بىر ئۇرۇشۇپ، تالىشىپ، شۇنداق قىلىپ، ھەم ئۇنى پايدىلىنىش قىلالمىغاندىن كېيىن، ئۇنى نېمە قىلدى ھازىر؟ قاراقچىلار، ئوغرىلار. مۇشۇنداق نېمە؟ مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىچۇ بۇ ئېلىپ كېتىپ بارىدۇ. شۇ پايدىلىنىۋاتىدۇ. مېنىڭ ئالدىمغا قويدۇم دەپتۇ. مەن مۇنداق يىغدىم يا قولۇمغا ئالدىم دېمەپتۇ. مۇنداق قىلىپ قويۇپتۇ. دېمەك، ئەمدى، مانا قويدۇم، مەن سىزگە قىلىپ بەردى ئاللا تائالا، مۇنداق قىلىپ ئىگە چىقىڭ بۇ دۇنيا ئىشىغا دېگەن گەپ. ھازىر ئىگە چىقمىدۇق، ئەمدى كېتىپ قالدى ھازىر، يوق. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى سەۋبان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا قاتلىدى مەن ئۈچۈن زېمىننى. زېمىننى نېمە قىلدى؟ قاتلىدى. كۆردۈم مەن شۇ زېمىننىڭكى شەرق ۋە غەرب تەرەپلىرىنىڭ ھەممىنىچۇ كۆردۈم. ۋە جەزمەن مېنىڭكى ئۈممىتىم يېتىدىكەن، شۇ ئۈممىتىمنىڭكى مۈلكى، يەنى پادىشاھلىقى، ئىگىدارچىلىق بولۇش ئىشى، ئانداق بىر جايغىكى قاتلاپ بەردى ئاللا تائالا مەن ئۈچۈن شۇ زېمىندىن. زېمىندىن قاتلاپ، يەنى زېمىن مۇشۇنداق قويغان بولسا كەڭرى، بۇنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرسىتىپ قاتلاپ ئەكىپتىكەن. ئەكەلگەندىكىن شۇ يەرنىڭكى ھەممىسىگە مېنىڭ ئۈممىتىم نېمە بولىدىكەن، ئۇ يەردە ئىگىدارچىلىق قىلىدىكەن، پادىشاھ بولىدىكەن. ۋە بېرىلدىم مەن ئىككى كاننى. بىرسى قىزىل، يەنە بىرسى نېمە؟ ئاق. بۇنى بېرىلدىم دەيدۇ. ئەمدى قىزىل دېگەن گەپ ئالتۇن. ئاق دېگەن نېمە؟ كۈمۈش. يەنى ئالتۇن شۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ ئىككى ئىمپېرىيە بار. دۇنيادا، ھازىر دۇنيادا ئىككى چوڭ بولغاندەك، شۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا رەسمىي باشقۇرۇپ تۇرغان ئىككى كۈچ بار. بىرسى ساسان، ئىرانلىقلار، يەنە بىرسى روم ئىمپېراتورلۇقى دېگەن شۇ ئىككى. مانا بۇ ساسانىيلار، يەنى ئىرانلىقلارنىڭ ئۆزى ئالتۇننى ئاساس خەزىنە قىلىدىكەن. ما روم ئىمپېراتورلۇقى، يەنى مۇشۇ روما ئىمپېراتورلۇقى نېمىسى ئاساسەن كۈمۈشنى قىلىدىكەن. مانا ئاللا تائالا دەيدۇ، مەن بۇ ئىككىسىدىكى كۈمۈشنى خەزىنىسى ماڭا شۇ بەردىم دەيدۇ. ئاللا تائالا ماڭا بەردى دەيدۇ. ئەمەلىيەتتە بېرىپ ئەنە ساسان سۇلالىسىنى ۋەيران قىلدى. ئۇنىڭدىن كېيىن قۇستانتىندىن ئۇنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئۆزگەرتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىستانبۇل دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئۆزگەرتىپ، ئەنە شۇ ھالەتتە ياشاۋاتىدۇ. ۋە جەزمەن سورىدىم مەن مېنىڭ رەببىمدىن، مېنىڭ ئۈممىتىم ئۈچۈن شۇكى ھالاك قىلمىغاي، ئۇ رەببىم شۇ ئۈممىتىمنى مېنى سىنەتىن ئاممەتىن، ئومۇميۈزلۈك ئاچارچىلىق بىلەن. مېنى ئومۇميۈزلۈك بىر ئاچارچىلىق بولۇپ كېتىپ، بىر نەرسە يەتمەيدىغاندەك مۇنداق بىر ھالەت بولىدىغان، بۇنداق مېنى ھالاك قىلمىسا يا ئاللا دەپ مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلدىم، سورىدىم. ۋە شۇكى مۇسەللەت قىلمىغاي ئاللا تائالا شۇ ئۈممىتىمگە بىر دۈشمەننى ئۆزىنىڭكى نەپسىدىنچۇ باشقا. ئۆزىدىن باشقا بىر دۈشمەننى مېنى مۇسەللەت قىلمىسۇن، ئاندىن كېيىن مۇباھ سانايتتى ئۇ دۈشمەن، مەن ئۇلارنىڭكى نېمىسىنى، تۇخۇمىنى. يەنى ئۇلارنىڭكى تۇخۇمىنى. مۇشۇنى نېمە قىلدىم؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنىچۇ، مەن ئاللادىنچۇ مۇشۇنى سورىدىم. يەنى بىرىنچىسى، ئومۇمىي، يەنى ئۈممەتى ئىسلامىينىڭكى ئۆزى قەھەتچىلىك بولمايدۇ. بۇ ئېنىق. ئومۇميۈزلۈك، يەنى ئۈممەت پۈتۈن باسىدىغان مۇنداق بولمايدۇ. ئۇ يەر بۇ يەردە بولسا قىسمەن. ئۇ پادىشاھ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزىدىن باشقا بىر ئادەملەرنىڭكى ئۆزىنى، يەنى كاپىرلارنى دۈشمەن مۇسەللەت قىلماسلىققا مەن نېمە قىلدىم؟ ئاللادىن سورىدىم. يەنى كاپىرلارنىڭ ئۆزى مۇسۇلمانلارنى نېمە قىلمىسۇن، مېنى باسمىسۇن، ئۇنداق قىلىپ قويمىسىلا. پەقەت ئۆزى دۈشمەن بولسا، ئۆز ئىچىدىن بولسا مەيلى، ئۆزى نەپسى ئۆزىگە، ئۇنىڭدىن باشقا دۈشمەنلىك قىلىپ قويمىسىلا دېدىم. ئەگەر باشقىسى قىلسا قانداق قىلدى؟ يەستەبىھۇ دېگەن مۇباھ قىلدى شۇ ئۈممەتنىڭكى تۇخۇمىنى. يەنى تۇخۇم دېگەن ئۆلتۈرۈشكە مۇباھ قىلدى دېگەن، تۇخۇمنى يوقاتتى دېگەن تۈپ يىلتىزىنى يوقىتىدىغان. مانا شۇ دۈشمەننىڭ تۈپ يىلتىزىنى يوقىتىدىغان ئانداق بىر چۇ قىلمىسا باشقا ئادەمنى مۇسەللەت قىلىپ، يەنى تۈپ يىلتىزى قىلىدىغان، يوقىتىۋالغان بىر دۈشمەننى چۇ قىلمىسىلا دەپ شۇنداق سورىدىم. سورىسام دېدى ئاللا تائالا، ھەي مۇھەممەد، جەزمەن مەن قاچانكى بىر ھۆكۈمنى ھۆكۈم قىلىپ بولسام، جەزمەن يار ئۇنى نېمە قىلمايدۇ، ياندۇرۇلمايدۇ. مەن بۇرۇن ئاشۇ ئەزەلدە، مەن ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا نېمە دەپ ھۆكۈم قىلىپ بەكىتكەن بولسام، شۇ بويىچە شۇ بولىدۇ. ۋە جەزمەن مەن بەردىم مەن ساڭا، سېنىڭ ئۈممىتىمگە شۇكى مەن ئۇلارنى، مەن ئومۇميۈزلۈك قەھەتچىلىك بىلەن، ئاچارچىلىق بىلەن مەن ھالاك قىلماسلىققا مەن بەردىم. زادى ئۇنداقچۇ بولمايدۇ. ۋە شۇكى ئۇلارغا مانا ئۆزىنىڭكى نەپسىدىن باشقا مانا دۈشمەننى ھالاك قىلمايدىغانلىقىغا مەن نېمە قىلدىم؟ ساڭىچۇ بەردىم. مۇسەللەتچۇ قىلمايمەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ دۈشمەن ئۇلارنى تۈپ يىلتىزى يوقىتىۋاتىدۇ، ئۇنىچۇ، مەن ئۇنىچۇ بەردىم. ئۇنداقچۇ قىلالمايدۇ. ئەگەر سەندىن باشقا، ئۆزىدىن باشقا دۈشمەن مۇسەللەت قىلىپ قالسىمۇ، لېكىن ئۇ ئۈممەتنىڭكى ئۆزىنى تۈپ يىلتىزى يوقىتىپ، مەسىلەن، ئىلگەركى، مەسىلەن، لۇت، ھۇد، مەسىلەن، سالىھ، نۇھ ئەلەيھىسسالامنىڭكى قومىنى تۈپ يىلتىزىنى يەر شارىدا يوقىتىۋاتقاندەك، مەن نەسلىنى يوقىتىپ، تۇخۇمىنى قۇرۇتۇپ، ئۇنداق قىلغاندەك بۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. كاپىرلار بولۇپ قالسا ئۇنداق قىلالمايدۇ دەيدۇ. يەنى يىلتىز يوق قالماي، نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغدا يوقاپ كەتمەيدۇ. يىلتىز يەنە قالىدۇ. مەلۇم مۇددەت ئۇنى، تاشقىرى تەرەپتىن ئۇنى يوقىتىپ، مۇنداق ئاسسىمىلياتسىيە قىلدىم دېسىمۇ، يەنە تېگىدىن بىر يەردىن ئىسلامچۇ چىقىدۇ. مەسىلەن، ئالدىمىزدا مىسال، مانا سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئوتتۇرا ئاسىيا ۋە ئۇنىڭدىن باشقا يەرگە قاراپ باققىلى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنى ھەممىنى دۈشمەنلىك قىلىپ، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى خىتايلار، مانا 20 نەچچە يىل، مانا شۇ 50-يىل تارتىپ دەيلى، 80-يىللىرىغىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە 30 نەچچە يىل دەيلى، شۇ دىنغا قارشى تۇرۇپ ئالىملىرىمىز سولىدى. ھېچقانداق بىر نەرسە قويمىدى. ھەممىنى ئاجىز قىلىۋەتتى. مۇشۇنداق تۇرسىمۇ، مانا نېمە قىلمىدى ئۇلار؟ ھېلىقى قىلالمىدى. ھېلىقى قىلالماي، تۈپتۈز يوقىتالماي، يەنە ئازراق بوپتۇ، ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇنى ھەممە ئادەم قايتا مۇسۇلمان بولدى. ئەمما ھازىر شۇنداق قىلىۋاتىدۇ، ئۇنداقچۇ بولمايدۇ. ئەمما ئادەمنى ئۆلتۈرۈپ ئانداق قىلسىمۇ، لېكىن ئۇنىڭكى ۋۇجۇدىغا ئاش تۇپراقنىڭ ئىچىگە چۈشكەن ئاش تەۋھىد ئۇ يەردە يەنىچۇ ئۆسۈپچۇ چىقىدۇ. كەلگۈسىدە ئەۋلادلار يەنە نېمە قىلغان گەپ؟ مۇسۇلمان بولغان گەپ. دەيدۇ. ۋە ئەگەر توپلاشسا ئۇلارغا، ئانداق بىر كىشىگە ئۇلارنىڭكى ئەتراپىدىن ئىدى. مانا ھەتتاكى مانا ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە نېمە بولغان، مانا ياردەم بېرىش ئارقىلىق، مانا ھەتتاكى بولغان ئۇلارنىڭ بەزىسى ھېلاك قىلغان بەزىسىنى. مانا مۇشۇنداق قىلسىمۇ تۈپ يىلتىزىدىن ئۇنداق يوق قىلىدىغان بىر ئىشنىچۇ مەن ئۇنىڭغىچۇ بەرمىدىم. مانا ئۇلارنىڭ بەزى بەزىسى نېمە قىلسىمۇ ئولجا ئېلىپ، ئۆلتۈرۈپ، ئاشۇنداق مانا خىزمەت سېلىپ، ئاشۇنداق، ئاشۇنچە ئىشچى، ئاما، ما دەپ، ئاشۇ ئىشلىتىپ، ئاشۇنداق قىلسىمۇ، ئۇلار تۈپ يىلتىزىنى يوقىتىپ، تۇخۇمىنى تارتىپ، قۇرۇتۇپ، ئۇنداق قىلىدىغان ئىشنى مەنچۇ ئۇنى بەرمىدىم. سېنىڭ ئۈممىتىڭ ئۇنداقچۇ قىلالمايدۇ، دېدى. مەسىلەن، ئەندەلۇس. مەسىلەن، ئىسپانىيە مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ يەردە بىر قانچە ئەسىر مانا ئىسلامىي خىلاپەت ئۇ يەردە دەۋر سۈرگەن. دەۋر سۈرگەندىن كېيىن يەنە ئۇنى دېگەن، ئۇنىڭدىن كېيىن بېسىپ كىرىپ، مۇسۇلمانلارنىڭ ئاجىزىنى پايدىلىنىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئاجايىپ قىرغىن قىلغان. قىرغىن قىپتى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن يا يەھۇدىي، يەھۇدىيمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق قىلىقلىق. يا خىرىستىيان بولىسەن ياكى دىندىن يانىسەن يا ئۆلىسەن دەپ. مانا مۇشۇنى قىلمىغان ئىش قالمىدى. ئىنساننى ھېچقانداق قويمىدۇق دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمانلار ياشىغان ئاشۇ يەردە مانا مەسچىتلەر بار، بۇ بار. ئۇنىڭدىن باشقا ھازىر قاراپ باقايلى، ھە. شۇ مەسچىتنىڭ ئۆزىدە يەنە مۇسۇلمانلار يەنە ئاشۇ قۇرتۇبى دېگەنىدەك ئاشۇ يەرنىڭكى مەسچىت نامازچۇ ئوقۇۋاتىدۇ. سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتۈپ قالدى. بەنى مۇئاۋىيەنىڭكى مەسچىتىنىڭ قېشىدىن، مەن مەدىنەمدىكى بەنى مۇئاۋىيە دەپ بىر مەسچىت باركەن. كىردى، پەيغەمبەر بۇ مەسچىتكە كىرىپ، ئۇنىڭدىكى ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ۋە ناماز ئوقۇدۇق پەيغەمبەر بىلەن. بىللە بىزمۇ ناماز ئوقۇدۇق ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىگە ناھايىتى ئۇزۇن دۇئا قىلدى. دۇئا قىلىپ ئاندىن كېيىن قايتتى. قايتىپ دېدىكى، سورىدىم مەن مېنىڭ رەببىمدىن ئۈچ نەرسىنى. ئۈچ نەرسىنى سورىدىم. سورىسام مېنىڭ رەببىم ماڭا ئىككىنى بەردى، بىرنى توستى دەيدۇ. سورىدىم مەن مېنىڭ رەببىمدىن شۇكى مېنىڭ ئۈممىتىمنى ئومۇميۈزلۈك، يەنى ئاچارچىلىق بىلەن مانا بۇنى نېمە قىلماس، ھالاك قىلماسلىقنى. ئاچ قويۇش ئارقىلىق مانا بۇنداق بىر نەرسە ھالاك قىلماسلىقنى مەن سورىدىم. ئۇنى ماڭىچۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا ماڭا بەردى. مانا بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز مۇشۇ. ھەر قانداق ئاچارچىلىق بولسىمۇ، بۇ ئومۇميۈزلۈك بولىدىغان ئاچارچىلىق. بۇنىڭ بىلەن ئۆلۈپ كېتىدىغان ئىشچۇ بولمايدۇ، ئۈممەت مۇھەممەدىيدە. بۇ يەردە ئۈممەت مۇھەممەدىي دېگەننىڭ ئۆزىدە، بۇ يەردە بىز ئاساسەن ئۈممىتى دەۋەت. يەنى نېمە بۇ يەردە ئۈممەت ئىجابەت؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان مۇسۇلمانلار كۆزدە تۇتۇلىدۇ. ۋە سورىدىم مەن، مېنى شۇنىڭدىن كېيىن ھالاك قىلمىغاي، ئۇ ئاللا، مېنىڭ ئۈممىتىمنى نېمە بىلەن؟ سۇغا ئېقىتىش بىلەن، سۇ ئاپىتى بىلەن مانا بۇنداق غەرق قىلمايدىغان، ھالاك قىلمايدىغاننى سورىسام، ئۇنى ماڭىچۇ بەردى. سۇ ئاپىتى بىلەن. ۋە سورىدىم مەن، مانا ئاللا تائالادىن شۇكى قىلمىغاي ئۇلارنىڭكى قاتتىق ئازاب، ئوقۇبەت، ئاشۇ ۋەيران قىلىش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى ئۇلارنىڭ ئوتتۇرىسىچۇ قىلمىغاي. يەنى ئۇلار ئۈممەت ھەممىسى مۇسۇلمان تۇرۇپ، بىر-بىرسىنى ئۇرۇپ، سوقۇپ، زۇلۇم قىلىپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋال قويىدىغان دىكتاتور، زالىم، بۇنداق بىر ئىشنى قىلمىسا ئۆز ئوتتۇرىسىدا دېسە، ئاللا تائالا بۇنى مەندىن توستى. ياق، مەن بەرمەيمەن دېدى. ئەمەلىيەتتە مۇشۇنداق بولىدۇ. بۇ ئىش نەدە بولىدۇ؟ كاپىرلار بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدا بولغان غاۋغا ئۇرۇش ناھايىتى ئاز. ئەمما ئۆز ئىچىدىچۇ بولغان ئۇرۇش، مەزھەپ ئۇرۇشى، ئۇرۇش، ئېتىقادىي ئۇرۇش، مانا پىكرىي ئۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ناھايىتى جىق ئەنە. ئۇ مۇرتەت، بۇ كاپىر، ئۇ يەردە، بۇ يەردە بىر تۇرۇپ، بىر يەردە مەسچىتنى بىر قاراپ تۇرۇپ، مۇسۇلمان، مۇسۇلمان مەسچىتنى پارتلىتىۋاتقان. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇ ئىش بولۇۋاتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نېمىسى ئىكەن بۇ؟ بىر مۆجىزىسى. ئەتا ئىبن ياسار رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئادا، دېدى ئاتا. ئۇچقاچتىن مەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغىچۇ ئۇچقاچتىم. ئۇچقۇشۇپ دېدىم مەن. خەۋەر بەرگىن سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپىتىدىن خەۋەر بەر تەۋراتتىكى. تەۋراتتا نېمە دەپ بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى؟ دېدىم دەيدۇ ئەمدى. قەسەم ئاللاغىكى دەيدۇ ئەمدى. بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. چۈنكى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىسىرغا ۋالىي بولغان، مۇئاۋىيە تەرەپتىن ۋالىي بولغان بىر زات. مىسىرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا خىرىستىيان دىنلارنىڭكى ئورتوكس، مۇقەۋقىس دېگەن ئاش مەزھىپىنى ئاساس قىلىدىغان نېمىلەر ئۇ، خىرىستىيانلار ئىدى. شۇ خىرىستىيان ئۇ يەردە ۋالىي بولغاندىن كېيىن، ئۇ يەردىكى تەۋراتلىرىنى، ئۇ يەردىكى مۇقەددەس دەپ ئاتالغان كىتابلىرىنى، پوپلىرىنى ھەممىنى ئۇ يەردىچۇ ئۇنى ئالىشىپ، كىم بىلىدۇ ئەمدى ئۇنى تەرجىمە قىلغۇزۇپ قانداق بولىدۇ. شۇڭا بۇ ئادەمنى سوراپتۇ، بۇ ئادەم ئەسلى نېمە ئەمەس، بۇرما يا خىرىستىيان نېمە ئەمەس. شۇنىڭ بىلەن تەۋراتتا ماقۇل دېدى دەيدۇ ئابدۇللا ئىبن ئەمر. قەسەم ئاللاغىكى جەزمەن، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئاينا سۈپەتلەنگۈچى تەۋراتتا. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى سۈپەتلىرى قۇرئاندىكى. قۇرئاندىكى بەزى سۈپەتلەر شۇ تەۋراتتا ئەينەن شۇنداق بار دەيدۇ. قۇرئان نېمە دەپ بار؟ يا ئەييۇھەن نەبىييۇ ئىننا ئەرسەلناكە شاھىدەن ۋە مۇبەششىرەن ۋە نەزىرەن دەپ بار. مانا مۇشۇنىڭكى ئۆزى مانا تەۋراتتىچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەشىر ۋە نەزىر بولۇپ بىر پەيغەمبەر كېلىدۇ دېگەنلىكچۇ قۇرئاندا، تەۋراتتىچۇ بار دەيدۇ. ۋە ھىرزەن. يەنە نېمە ئۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى مانا ھىرز. ئۇممىيلارنى نېمە قىلىدىغان؟ سېپىل قىلىدىغان، سېپىل بولىدۇ دەپ بار دەيدۇ. يەنى ھىرزەن لىل ئۇممىيين، ھىرز دېگەن سەنئەت، يەنى مەنئەت دەيدۇ، يەنى توسىدىغان. يەنى ئۇممىيلارنىڭكى ئۆزىنى، ئۇممىي دېگەن كىم ئۇ؟ ئەرەبلەر. ئەرەبلەرنىڭكى ئۆزىنى ئۇممىي دېيىشنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە يېزىش ۋە ئوقۇشنى بىلمەيدىغانلىقى. شۇ ئېتىبار بىلەن بۇ ئەھلى كىتابلار بۇنى ئۇممىي دەيتتى. يەنى شۇ ئەرەبلەرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قالغانلارنىڭكى تاجاۋۇزى، قالغانلارنىڭ قۇل قىلىشى، ئېزىشىدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ يەنى سېپىلدى، يەنى توسىدۇ. توسىدۇ، توسىدۇ دەپ بار دەيدۇ. مانا ئەنتە، مانا تەۋراتتا سەن مېنىڭ بەندەم ۋە مېنىڭ ئەلچىم. مەن ئاتىدىم، مەن سېنى مۇتەۋەككىل دەپ ئاتىدىم. يەنى ئاللاغا تەۋەككۈل قىلغان دەپ. لەيسە بىفەززىن. ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئەمەس؟ ئاندىن كېيىن سەت سۆزلۈك ئەمەس. سەت قىلىق ئەمەس. گېپى سەت ئەمەس، قىلىقى سەت ئەمەس. ۋەلا غەلىز، ۋە قوپال ئەمەس. قوپال دېگەن، غەلىز دېگەن، يەنى چوڭ دېگەن گېپىم، يەنى قوپال. يەنى سۆز قوپال، قىلىقى قوپال، ھەرىكىتى قوپال، بۇنداقچۇ ئەمەس. ۋە بەك ۋارقىراپ، جارقىراپ قىلغۇچى ئەمەس بازاردا. ۋە يەنە دەپئى قىلىپ، يەنە ئىشىتمايدۇ بۇ زات، سەييەنى سەييە بىلەن. بىر ئادەم يامانلىق، يامانلىق قىلىمەن بۇنىڭغا، ئۇرسا ئۇرىمەن، تىللىسا تىللايمەن دەيدىغان بۇنداق بىر زات ئەمەس دەيدۇ. ۋەلىكىن نېمە قىلىدۇ ئۇ زات؟ ئەپۇ قىلىدۇ ۋە كەچۈرىدۇ. مانا ھەرگىز مانا قەبز قىلمايدۇ بۇ كىشىنى ئاللا تائالا. مانا ھەتتاكى تۇرغۇزغان ئاللا شۇ كىشى بىلەن كاج، قىڭغىر مىللەتنى، قىڭغىر مىللەتنى رەسمىي تۈپتۈز قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قەبز قىلىدۇ دەپ بار تەۋراتتا دېدى. شۇنىڭ دېگەن نېمە؟ تۈپتۈز بولۇپ، لا ئىلاھە ئىللاللا دېگەن. ئاندىن كېيىن قەبز قىلدى. شۇ ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم. شۇ ئايەت چۈشكەندىن كېيىن ۋاپات بولدى. ۋە ئېچىلىدۇ. ۋە يۇپتەھۇ بىھا ئەيۇنەن ئۇميانەن. ۋە ئېچىلىدۇ شۇ نېمە بىلەن؟ شۇ مىللەتلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن مىللەت، يەنى دىن بىلەن قارىغۇ كۆزلەر ئېچىلىدۇ ۋە ئاڭلىمايدىغان قۇلاقلار ئېچىلىدۇ ۋە قۇلۇپ سېلىنغان قەلبلەر نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئېچىلىدىغان ئاشتاق نېمىلەر ئۇ؟ مانا ئاشتاق پەيغەمبەر بۇ دەپ، مانا تەۋراتتا مانا مۇشتاقچۇ بار دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەۋراتى شۇ ۋاقىت ئۆزىدە ئوقۇغان ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. شۇ چاغنىڭ ئۆزىدە مىسىردىمۇ شۇ يەھۇدىيلار بار، ئەنە يەھۇدىيلار شۇ، يەنى پەلەستىن ئاشۇ ۋاقىتتا بارتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەرنى پەتھى قىلدى. پەتھى قىلغاندىن كېيىن ئۇ يەرنى ئۆزىنىڭكى ئاشۇ خىرىستىيانلارنىڭكى باشقا دىندىكى مانا تىنچ-ئامان ياشاپ، ئاشۇ يەردىكى شۇ ئىسلام ھاكىمىيەتنىڭكى قانۇن بويسۇنۇپ، ئاشۇنداق ياشاشنىڭكى ئۆزىنىڭ ھوقۇقىنى شۇ بەرگەن. ھوقۇقىنى بېرىپ، مىسىرمۇ شۇنداق قىلغان. مەن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەۋراتنى ئۇ يەردە ئارىلىشىپ قالغان ئادەم بىلىدۇ، نېمە بار دەپ. بۇ تەۋرات مۇشۇنداق دەپ بار دەپ ئەمر ئىبن ئاس مۇشۇنداق دەپ بەردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن مۇشۇنداق كاتتا زاتتى دەپ، مەن تەۋراتتا سەييىدۇل مۇرسەلىن ئىكەنلىكى بۇ يەردە چوڭ ئىسپاتلايدۇ. ۋە رىۋايەت قىلدى يەنە، ئاتادىن، ئىبن سالامدىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى دەيدۇ. ۋە زىكىر قىلىندى ئەبى ھۇرەيرىنىڭكى نەھنۇل ئاخىر، نەھنۇل ئاخىرۇن دېگەن مۇشۇ ھەدىسى بابۇل جۈمئەدە. جۈمئە بابىدا دەپ بولدۇق. ما يەردە ئەسلى باركەن، مۇھسىننى قويۇپتىكەن. بۇ يەردە مەن ئېۋەتىپ، ئايەت بولغاندىكىن، ئايەتتە دەيلى، مۇناسىپ ئايەت ئىكەن دەپ ئاشۇنداق قىلىپ قويغانتىم. ئەمما ما مىشكات مەسابىھتە بويىچە شۇ يوق دەيدۇ. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.